نريد أن نقدم لحضراتكم بعض من في تقييمنا هذا بعض من الأعمال القانونية الموكلة لنا من خلال الميثاق الأولمبي ومن خلال دستورنا وهو القانون الأساسي التي تقوم بها حاليا اللجنة الأولمبية الجزائرية. نبدأ بتقديم ولا عثمان تقدر تنادي الإخوة للتدخلات، هم سواء دي شيف دو بروجي سواء رؤساء اللجان يقدموا الأعمال اللي يقوم بها اللجنة تاعهم أو المهمة تاعهم. احنا في بعض العمليات اللي تخص les jeunes catégories. Donc, on a fait un stage de préparation pour les équipes, les jeunes équipes féminines à Budapest, d'une durée de 15 jours, dans 10 disciplines, 10 entraîneurs, un médecin, un kiné, et cela s'est très bien passé à Budapest, le centre olympique de Tata à 165 km donc de la capitale hongroise. 3 objectifs sont retenus. Le premier, ça rentre dans le cadre des échanges internationaux, donc le comité olympique algérien et le comité olympique hongrois. Deuxièmement, c'est la préparation des jeunes catégories à l'échéance 2020-2024. Et le troisième point, bien sûr, ça a été toujours notre cheval de bataille, c'est la promotion et le développement du sport féminin en Algérie, quand bien même il y a beaucoup de carences, mais nous nous attelons à avancer avec beaucoup de courage et d'abnégation. Donc, à noter aussi que lors de ce stage-là, on avait demandé, et cela s'est fait, ce stage-là doit être ponctué de certaines compétitions avec donc leur homologue hongrois. Cela s'est fait. Et en plus, il y a eu les championnats du monde de natation à Budapest et l'équipe nationale, la jeune équipe nationale de natation a pu assister à ce championnat du monde. Voilà pour ce qui concerne donc le stage de Budapest. La chef de mission est là, elle a fait son bilan. C'est une grande satisfaction et c'est une opération à encourager pour le comité olympique et aussi pour les échanges entre les deux comités olympiques. L'opération donc a été évaluée à 59 000 € et donc nous allons refaire cette opération parce que nous sommes convaincus que pour avoir des résultats hautement représentatifs pour l'Algérie, il faut commencer par la base et par les jeunes catégories. Voilà. هذا فيما يخص النقطة الأولى. فيما يخص النقطة الثانية donc le comité, la journée olympique, conformément au plan d'action du comité olympique, nous avons 2 grandes opérations qui sont retenues, qui commémorent la création du comité olympique international. 2 grandes opérations, c'est la journée olympique et la semaine olympique. La journée olympique, nous n'avons pas encore arrêté la date parce qu'il y a plusieurs wilayas qui sont demandeurs et qui voudraient que cette opération soit domiciliée à Ndhahiya. Donc on attend pour arrêter un petit peu et identifier la wilaya. La deuxième, c'est la semaine olympique. Elle est arrêtée au mois de décembre, Inch'Allah Ya Rabbi. Et bien sûr, c'est la wilaya de la Roi qui va se voir domicilier cette opération. C'est les 2 points qui sont actuellement qui ont été faits à l'Ahseb, le stage de Budapest, et les 2 opérations sur lesquelles nous sommes en train de travailler en ce qui concerne l'activité sportive. شكرا مدام خليلي. للإضافة فقط باللي السنة المقبلة إن شاء الله التربص هذا دائما للسيدات سيكون بكوبا، والاجتماع راهو ديجا تعمل مع الحكومة الكوبية وإن شاء الله نفس، لكن دائما تحسن كيفية الانتقاء وكيفية التحضير. شكرا. Donc le comité olympique algérien en relation avec Olympe Africa et le comité olympique international va réaliser le complexe sportif de Fazrouk.
le complexe sportif de Tazrouk fait 12 opérations. Donc c'est un grand projet, fait 12 opérations. Minimum la réalisation d'une salle spécialisée en sport de combat avec vestiaire, bloc médical, avec les moyens de récupération, la réalisation d'une piste d'athlétisme avec terrain d'entraînement, des terrains combinés couverts, et c'est un dôme de 3500 mètres carrés qui va regrouper les terrains de sport collectif, de hand, de basket et de volley, la réalisation d'un parcours de footing boisé autour des 5 hectares que va donc prendre le projet, la réalisation d'un bloc hébergement de 60 lits extensible à 100 lits, et bien sûr tout ce qui va avec tout ce grand projet, l'électrification de tout le projet, la réalisation du réseau AEP et VRD, la réalisation d'une bâche à eau, la réalisation de la clôture du centre et l'équipement sportif. Je ne vous cacherai pas, actuellement, nous travaillons sur la maturation du projet. On va doucement, mais sûrement. Les 5 hectares ont été payés par le comité olympique jusqu'à l'échéance. Donc même les impôts, c'est jusqu'à 2021, puisque chaque année on doit payer les impôts. On a aussi arrêté avec le CTC, tous les plans du génie civil ont été donnés. Actuellement, l'étude du sol est en train de se faire pour que le CTC vise les plans de génie civil et pour qu'il n'y ait pas de problème de construction. S'il y a un problème au niveau du sol, etc., donc on est en train de maturer le projet et donc on avance. Actuellement, la commune de Tazrouk est en train de faire le décapage, c'est une partie qui lui revient. Et Inch'Allah, la salle spécialisée de la première opération de ce grand projet va être lancée incessamment. Le complexe sportif Olympe Africa. Le financement. Oui, oui. Alors le financement, c'est des montants qui viennent directement par Olympe Africa. Il y a la contribution du comité olympique sur ses fonds propres. Il y a le Olympe Africa, qui est une branche du comité olympique international, qui verse aussi un montant, la contribution. Et puis grâce à l'intervention du président du comité olympique, il a été décidé d'octroyer 80 millions de dinars par donc les pouvoirs publics, le ministère des Finances, qui ont été versés à la wilaya de Taman Rasset. Une discussion s'est faite personnellement avec M. Le Wadi. Il a été décidé la réalisation d'une piscine semi-olympique dans ce projet même. Voilà. Et nous suivons doucement, sûrement, la réalisation de ce projet. هذه النقطة الأولى. فيما يخص النقطة الثانية هي dotation des revêtements des salles de sport. Toujours sur intervention de Monsieur le Président du Comité olympique, il y a eu une opération de revêtement des sols en GEFLOP. L'opération a été clôturée à 100%. 6 wilayas ont été dotés. Skikda, Tipaza, Bourj Bouaririj, Djeya, Chlef et Alger. C'est une opération évaluée à 43 000 €, y compris les droits de douane. Les wilayas ont été bénéficiés. À titre d'exemple, Skikda, un terrain de hand, Tipaza, le revêtement pour un terrain de hand, Bourj Bouaririj, hand, basket, volley, Djeya, 2 terrains de volley, Chlef, 2 terrains de volley, Alger, pour le Ned, un terrain de volley, et pour le Mouradia, un terrain de volley. Rama. Le Rama. Hadouma, c'est une opération qui a été clôturée et les wilayas et les 2 clubs d'Alger ont eu leur terrain. Je vous remercie. بالطبع ممكن نتساءل هل هي من صلاحيات اللجنة الأولمبية هذه الأمور؟ نقدر نرجع للقانون الجزائري اللي يمكن تمكينا قاطعا اللجنة الأولمبية بأنها تتدخل كجمعية وطنية، ورغم أن هذا الطابع دولي في هذه الأمور، وهذه مفخرة لنا. وبالطبع كل ما قدم على مستوى الولايات كان بطلب
وبدراسه حسب مش عارف انا متطلبات هذا الامر. Très important dans tous les sports. Mais je tiens juste à rappeler que notre objectif est surtout d'éduquer les enfants plutôt avant de les former ou de les préparer à une carrière sportive. Donc c'est surtout de les éduquer, de les former, de leur enseigner les valeurs du sport et de la vie afin voilà, qu'ils soient de participer à l'épanouissement de l'enfant et de préparer à la vie et à la société, donc pour une société meilleure. Donc cette opération a été lancée au début de l'année, donc en janvier par 3 écoles à Tizi Ouzou et une école à Al-Harrach en février. Donc on est en ce moment on est avec 4 écoles déjà actives et pour le moment ça marche très bien. Bon, on essaye de s'organiser, d'essayer de faire participer le maximum d'enfants, les écoles. Donc on a essayé de s'organiser avec les entraîneurs, donc on a mis dans chaque école un entraîneur spécialisé, un tatami, des kimonos pour les enfants qui restent sur place. Donc tout est organisé en sorte que l'école, tout se passe à l'intérieur de l'école. L'enfant, après ses études, pratique le judo, qui est donc une activité physique, puisque le judo reste quand même sous forme, je veux dire l'enseignement reste sous forme de jeu et d'amusement pour l'enfant. Donc 4 écoles ont été inaugurées, il reste donc 16 écoles, puisqu'en total on a eu 20 écoles à réaliser cette année. Donc il reste 16 écoles. Les wilayas concernés c'est Béjaïa, Alger, Tizi Ouzou, Constantine, Oran. Et aussi on fera participer quand même quelques écoles au sud pour, voilà, pour le développement et les encourager le sport et le judo dans le sud. On peut aussi prouver par ce projet que le judo peut être un sport éducatif et un sport qui peut faire partie du programme scolaire. Voilà, on veut prouver que le judo apportera vraiment ses fruits avec nos enfants si toutes les écoles peuvent avoir un tel projet à l'intérieur de ces écoles primaires. السونتر تاع سويدانيه عباك حنا النيه تاعنا حبينا نعملوا كيما هو معمول به عبر العالم، وين الكوميتي اولمبيك يكون عنده مركز تحضير اللي تابع ليه اللي هو يسيره بامكانياته وبالامكانيات التي توفر له من خلال القانون الجزائري. للاسف ما نجحتش في سويدانيه، وهذا خارج عن نطاقنا، ورانا دائما ما زلنا على اتم الاستعداد اننا لو كان باش يبقى سويدانيه في الحاله اللي راهو فيها حاليا، حنا مستعدين وعندنا الاطارات اللي قادره تسير بامكانيات اللجنه الاولمبيه هذا المركز باش ما يبقاش في الحاله وما يرجعش هو في الحاله اللي راهي فيها اللي راهم فيها لي سونتر دو بريباراسيون اللي راكم عارفين. ما نهضرش على سيرايدي اللي راهو مازال مغلوق بعد 25 سنه، والا اللي حب يروح يشوف سطيف الحاله اللي راهو فيها، والا بسكرا اللي راهو فيه ان ديتورنمون بروغرامي، والا لي روتار تاع قليعه ولي روتار الاخرين. هذا حبينا النقطه هذه نتكلموا عليها. راسلنا عملا بما ينص عليه القانون الجزائري والامكانيه المتاحه الى كل جمعيه انها تطلب من كونسيسيون سور لا باز دان كاي دي شارج، ولا كاي دي شارج راهو اكزيستي، وهذا باقتراح من المسؤولين هما اللي قالوا لنا اطلبوا منا. للاسف لظروف غامضه لم نوصل الى هذه النتيجه. نهضروا على لو بلان لي زوبيراسيون تاع لو بلان داكسيون qui était inscrit pour l'année 2019 et qui n'est pas réalisé. هذا سي البرنامج تاعنا تاع السنوي. بالطبع ما نجحناش، ونقولوا علاش ما نجحناش في امور في البرنامج السنوي تاعنا، علاش ما نجحناش حبينا نفسروه. انا قلنا من بعد نقدروا هذيك لا ما تشوفوش ربما الكتابه، لان ربما ليس العباره الحقيقيه، سي لو بلان داكسيون
tout ce qui a été réalisé, nous avons voulu donner ce qui intéresse les jeunes. Pas tout ce que nous avons fait, sinon نبدا نقول لكم بلي انا عاودنا وين فيه كان امور تاع صدقه ما نقدروش نتكلموا عليهم، لكن قلنا بلي كان امور مهمه لاننا وهذا هو راينا وفلسفتنا اننا ما نقدروش نتحاسبوا، اللجنه الاولمبيه ما تقدرش تتحاسب على النتائج تاع الرياضيين الجزائريين كل ما يعودش عندها مركز تاع تحضير اولمبي اللي تقدر تحطه تحت تصرف تاع الرياضيين. ومش احنا الاولين، ما نشوفوش احنا دائما ناخذوا تقريبا المثل تاع الدول المتقدمه واللي نبداو من ايطاليا او فرنسا او الولايات المتحده. انا الرياضيين تاعو كانوا يتحضروا بكري في الولايات المتحده، كنا نتحضروا في الكولورادو لمركز تابع للجنه الاولمبيه، او المكسيك كنت انا اتليت في سونتر كي ابارتيان اكسيتيرا اكسيتيرا. سو سون دي شوز كي سون normales et naturelles et qu'on aurait bien voulu copier, parce que normalement on devrait copier ce qui est bien à travers le monde. واش الاخر؟ Bon, les regroupements permanents, si vous avez remarqué بالسنوات هذه الأخيرة بلي الكوميتي الأولمبي كل ما يتدخلش بزاف، كنت العمليات هذه نقوموا بهم احنا، وهذه من صلاحيات اللجنة الأولمبية أننا نشارك في تحضير وتنمية الرياضة الجزائرية وتنمية الرياضيين المبتدئين أو ذوي المستوى العالي. للأسف ما قدرناش، لأننا كل مرة الطلب اللي نديروه ما تجيناش إجابة تعرفت، لكن نو معليش ما ديروش النية تاعنا. كنا حابين نديروا كيما نديروا بكري، نعملوا لي ريغروبمون بيرمانون، وبعثنا رسالة تقدروا تقراوها، رسالة بلي احنا مستعدين نبداو نحضروا الألعاب الأولمبية تاع 2020 والألعاب المتوسطية تاع 2021. للأسف لا حياة لمن تنادي، وما حبيش نهضر على شخص واحد. هذه كان c'est d'abord une conjonction d'événements, ensuite c'est un enchaînement de situations qui a fait que malheureusement on n'organise plus les stages qu'on organisait dans le temps pour les athlètes sur le budget du comité olympique, voilà, sur le budget de ceux qui voulaient bien participer au financement de ces opérations. لكن راكم شايفين وصل الوقت وين حتى تيجدا بنينا احنا السونتر اللي كان مهدم تماما وحطيناه تحت تصرف الرياضيين مجانا، وراكم شايفين اللي راهو شافي على النتائج اللي تحصلت عليها الرياضه الجزائريه خاصه في الرياضات الفرديه والقتاليه من خلال التربصات اللي كانت تنظمها اللجنه الاولمبيه في تيجدا. كذلك كاين النيه تاعنا، كاين العاب تاع الشباب، الالعاب الاولمبيه للشباب في 2022 en 2022 à Dakar. Il était dans notre idée de commencer. تكلمت عليه مدام خليلي فيما يخص، احنا رحنا لبودابست باسكو لي هونغروا هما اللي جاونا قال لنا مستعدين نعملوا معكم هذيك. احنا اللي كان يساعدنا كنا نديروا لي ستاج اون الجيري، والفكره هو اننا نرجع سيت ايدي دو كون الامال. الناس اللي كبار شويه في السن يعرفوا واش كان يدير سي محمد بغدادي بكري والنتائج واللي خرجوا منهم كان ابطال. انا منهم على كل حال، اي هنا مدام خليلي البريزيدون تاعنا تاع الكوميتي اولمبيك لامجاداني، enfin beaucoup de grands athlètes ont fait ces camps الامل في les années 70. On voulait reprendre en prévision des Jeux de 2022 l'organisation de ces stages ونبداو باللا كاتيجوري تاع لي 15 ans وكنا نطلعوا معاهم كل عام، ليس تحت المسؤولية التقنية للجنة الأولمبية لكن تحت المسؤولية التقنية الكاملة تاع الاتحاديات. وهذا او موان نديروا حاجة كيما الآخرين، نبداو نبريباريو 2022 4 سنين قبل. للأسف الشديد إلى اليوم لا شيء. لكن معلبين في بلاد كيما الجزائر كون ما عندكش ان فيزافي، خاصة كي يكون هو تاعو لي سونتر ما تقدر دير والو. ورانا متاسفين جدا جدا الى حد اليوم ما بديناش هذا. الفلسفه تاع اللجنه الاولمبيه هو اننا نعطي بامكانياتنا او بامكانيات الدوله الجزائريه la possibilité de réunir le maximum d'athlètes. On a identifié les centres, on a fait l'évaluation financière, عقب كل شيء، عقب كل شيء l'évaluation financière، عقب كل شيء. On a fait le projet. C'est des idées très simples. On a identifié les centres وين لازم نبعثوا les athlètes. On a fait une évaluation financière.
Et on a dit, sous l'autorité technique des fédérations, on pourrait organiser. C'est quoi organiser le stage? على بالكم اليوم وصلنا وين les athlètes algériens كي يتلاقاو في لي جو ما يعرفوش بعضهم. على بالكم انا هنا نعرف واحد منذ 40 سنه 38 سنه هنا موجودين. هاي الفولي، الاتليتيزم، نعرف ناس الهوندبال. علاش باسكو كنا في الكنابس كيف ومن بعد كنا في الياس كيف وعشنا كي الخوا. هذه هي اللي راحت الامور هذيك. ها هما الامور. سي دوماج اون اوري فولو سي تري سامبل. ماشي تخرج من جامعه كبيره ولا هذيك نطلب فقط امور اكثر من هي بديهيه، يعني ممكنه جدا اننا نبداو في العطله الشتويه، العطله الخريفيه او العطله الربيعيه والعطله الصيفيه، اننا نلم الشباب في مراكز تاع تحضير يدربوا كيف تحت مسؤوليه تاعهم، تاع المسؤوليه تاع المدربين. حنا نعطيهم الطاقم الطبي تاعنا كان هما ما عندهمش، ونسهلوا لهم كل الامور ويعيشوا كيف ويعملوا البرنامج تاعهم. حاجه سهله. عموما تجينا الامكانيات او الميزانيه زياده على لي سبونسور تاعنا، لاننا باش نقولوها بكل صراحه ما عندناش الميزانيه اللي تعطى لنا من طرف الدوله. كان في الماضي عندنا اون سوبفونسيون حوالي 7 ملاير 8 ملاير باش لو فونكسيونمون تاع الكوميتي اولمبيك، ونديروا بها امور تاع لونتي دوباج، نشريوا بها ليكيت اكسيتيرا. السنوات الاخيره، منذ 3 سنوات والله دوماج لي جون اللي يتبعوا هذا جو بونس 3 مادام شحال من عام ما جاتناش لا سوبفونسيون. 4 سنوات ما عندناش اون سوبفونسيون. لا سوبفونسيون راهي امر، راهو حق، راهو قانون. نو سوم اون اسوسياسيون دانتيري جينيرال اي دوتيليتي بوبليك. وواحد ما راهو يمد من دراهمه وواحد ما راهو يدير مزيه. للاسف الشديد كل الامور اللي انا نعملوهم حاليا هذه من بعد نتكلموا على لي سوبفونسيون سبيسيال اوبيراسيون كيما لي جو افريكان، لي جو ميديتيرانيان، لي جو لا سوليداريتي اسلاميك، لي جو عرب اي لي جو اولمبيك. هذه حكايه اخرى. Nous sommes tous le produit d'école ML, mais du sport scolaire aussi. Et nous sommes tous le produit d'une véritable politique ANADEC en Algérie du sport. Alors, bien sûr, le comité olympique essaye de faire. Comment? En prenant son bâton de pèlerin, le président du comité olympique, bien sûr, et d'avoir et d'obtenir des bourses. Alors, il y a des fédérations. La majorité des fédérations demandent l'aide et le soutien du comité olympique. ما كان حتى اتحادية اللي راحت يديها فارغين. À la demande des fédérations, des dossiers sont déposés pour l'aide et le soutien de ces athlètes. Alors, on a pratiquement 70 athlètes et 71 donc bourses, si vous voulez, parce qu'il y a l'équipe de volley qui a obtenu par le CIO une aide. Donc on a pratiquement 70 bourses à différents niveaux. On a 11 par le CIO, on a 7 par la CNOA, on a 4 pour les Jeux méditerranéens, pour la préparation des Jeux méditerranéens, 4 athlètes ont bénéficié. On a 32 pour $50 000. Le continental et la CNOA. Le comité olympique, sur ses fonds propres, a fait bénéficier 15 athlètes. À l'exemple de Ben Bachir qui n'était pas programmé du tout. Un stage d'1 mois à Ifrane, il se retrouve champion du monde universitaire aux 1500 mètres. La fédération internationale, 3 bourses et au total donc 70 personnes ont bénéficié de cette aide et de soutien pour leur préparation et les résultats sont là. Je vous remercie. Pour compléter, on pourra tout à l'heure revenir rapidement sur les critères qui sont mis en place pour l'octroi de ces bourses. باش واحد يقدر يستفاد من المنحة هذه كاين شروط. مثلا في السيو لازم يكون في المستوى العالي، واعطتكم اخت خليلي العدد. لاكنوا كيف لاكنوا اصعب من السيو. العام هذا قالوا لنا باش نمدوا لكم من بورس لازم يكون الرياضيين تاعكم يكونوا من ال10 الاوائل في العالم، سواء تحصل على مرتبه 10 اوائل في الالعاب الاولمبيه او في بطوله العالم
او عنده في الرانكينغ مونديال تاع لا فيدراسيون انترناسيونال في التوب 10 عندنا 7 اتليت الجيريا اللي راهم اون فيت عندنا 7 مي نحينا واحد بعثناه الكوميتي اولمبيك باش نمكنوا بنت هي بالقادي امينه باش ندخلوا بنت مع الطفله تاع واسمها تاع الكاراتيه باش نمكنوهم هما ثاني يبينيفيسي دونك اي سو كي نون با pu rentrer dans les critères qui sont édictés par le CIO, par la CNOA ou par le CIGM, le comité olympique. في اللجنة المصغرة تاعو يدرس كل الملفات. وقالت الأخت خليلي كل من طلب منحة السنة دي وجاء طلب من الاتحاد لازم الطلب يجي من الاتحادية تاعو أعطيناه المنحة تاعو. وصح مليح كان بعض من الشباب اللي استفادوا تحصلوا على نتائج لا بأس بها. السنة مسعود أكثر من هذا كان واحد حصل على بطولة العالم الجامعية زرقان حسين، كان واحد تحصل على بطولة العالم هذا واحد ما على باله معليش نمدها، واحد تحصل على بطولة العالم الجامعيين في 800 متر، واحد منهم أول ميدالية ذهبية اللي تحصلت عليها ألعاب القوى في الألعاب الإفريقية، هذاك سي ان بورسي كيف تاع الكوميتي أولمبيك. ان شاء الله يزيدوا لو جون تاع بجاي هذاك ودار une très grande performance. C'est كيف c'est une petite bourse, c'est pas beaucoup d'argent mais c'est peu d'argent qui est bien utilisé. Et il y a d'autres athlètes, enfin ils sont nombreux, on ne peut pas citer tous. Tout ce qu'on peut dire c'est que toutes les demandes ont été, il y a eu une réponse positive et que nous sommes disposés à répondre positivement après étude de la commission à toutes les demandes qui seront introduites. Nous venons de recevoir il y a 3 jours une demande pour Wael, le jeune qui a gagné la médaille d'or, la surprise du judo. Nous venons de recevoir Wael Z. Et nous avons شكون هذا sûrement ما نتفاهمش مع هذا شكون هذا كاين كيفاش هكذا وكاين اي ساهين لا بتيت اي ساهين qui est une athlète d'avenir qui a dont là c'est la fédération qui a introduit une demande وان شاء الله سيكون الرد هذيك حيثما تجتمع اللجنه اي ساحين. Donc il y aura en plus de Belkadi il y aura, il se trouve que Aïssahin et Belkadi sont dans le même club et s'entraînent avec le même entraîneur. Inch'Allah bientôt نبعثوهم للبرازيل pour le prochain grand chelem du Brésil. Voilà. Autre point. Nous atteignons un autre volet important, c'est celui de la lutte antidopage. Comme vous le savez, la Charte olympique, dans son préambule, dans son introduction, en plus des valeurs olympiques, de l'éducation, de la culture, de l'environnement, il y a un volet important, c'est celui de la lutte antidopage. Et il y a des choses que nous essayons de faire. C'est le docteur Schwitter, la présidente de la commission médicale, qui va vous expliquer quelles sont les ambitions du comité olympique dans ce domaine. Mon adage pour le dopage, c'est le dopage, quel dommage. Alors quel dommage? Dommage zoj. Le dommage corporel, physique, parce qu'un dopage, ça peut tuer, et le dommage sur le plan de l'éthique. Donc ce sont deux choses qu'il faut lutter, que le comité olympique algérien, de par son adhésion au CIO, lutte de façon acharnée. Quelle est notre façon de nous battre? Bon, nous essayons de faire en sorte que le dopage diminue en Algérie, parce qu'il existe, et ça il ne faut pas se le cacher, par deux moyens. Le premier, c'est la sensibilisation, l'information, l'éducation. Pour cela, nous avons une rubrique qui est la rubrique commission médicale du site du comité olympique, dans laquelle je vais injecter un maximum d'informations et un maximum de données afin de permettre à l'athlète d'aller cliquer sur le site et puis d'être informé. On ne peut pas être en contact avec tous les athlètes en même temps. Le deuxième moyen, c'est aider la CNAD. La CNAD qui est la Commission nationale antidopage et qui est celle habilitée à faire les contrôles. Nous ne faisons pas de contrôle. Par contre, le comité olympique algérien a pris la sage décision, je dis bien sage décision, d'acquérir des kits de contrôle. Parce que la CNAD a toujours eu ce souci et c'est la raison pour laquelle, à un moment donné, les contrôles ne se faisaient pas de façon régulière, ne se faisaient presque pas du tout. Donc le comité olympique algérien a lancé déjà une opération pour l'acquisition d'un certain nombre de kits
pour les contrôles urinaires. Le nombre de kits est relativement important, hein, puisqu'il avoisine le nombre de 700 kits, voire un peu plus. Le deuxième, ça c'est vrai que ça a été une opération qui n'était pas du tout facile, mais j'estime que l'Algérie doit aussi occuper la scène internationale, et dans ce sens, cela fait environ, allez, on va dire une année, que j'essaye de me battre pour qu'on puisse ouvrir un laboratoire approuvé par l'Agence mondiale antidopage pour le contrôle, mais pas le contrôle comme vous le connaissez, pour le passeport biologique de l'athlète. Alors pour ceux qui ne savent pas ce que c'est que le passeport biologique de l'athlète, ça c'est une opération de suivi horizontal. Yani, on peut contrôler un athlète, on va le contrôler, il est positif, il est négatif, mais quand il est négatif, ça ne veut pas dire qu'il ne se contrôle, qu'il ne se dope pas. Parce que maintenant, comme on dit toujours, les tricheurs sont plus malins que les honnêtes gens, et donc ils peuvent calculer de façon à ce que le contrôle et qu'on le contrôle négatif. Donc l'Agence mondiale antidopage a décidé la chose suivante, c'est de créer un passeport biologique de l'athlète, c'est-à-dire quoi? C'est un document qui se fait sur un site spécifique de l'agence, et dans lequel il y a des analyses qui se font de façon très fortuite, plusieurs fois dans l'année, où on fait juste... Alors, dans le passeport biologique, il y a deux paramètres. Il y a le paramètre hormonal et il y a le paramètre hématologique, c'est-à-dire uniquement. Donc, comme les hormones, on a la formule, la FNS que tout le monde connaît. Nous, ce que nous souhaitons faire, c'est nous faire approuver un laboratoire de contrôle pour le passeport biologique, mais pour le paramètre hématologique. Pour cela, j'ai discuté avec les responsables de l'Agence mondiale antidopage lors du dernier symposium qui s'est déroulé à Lausanne. Ils sont partants, mais ils demandent énormément d'informations. Et puis, nous souhaitons, nous, Comité olympique, le faire avec l'Institut Pasteur. Pas le faire avec un laboratoire privé. Le faire avec l'Institut Pasteur. Pourquoi l'Institut Pasteur? D'abord parce que l'Institut Pasteur est d'autorité publique. Deuxièmement, l'Institut Pasteur a quand même une renommée internationale. Et troisièmement, parce qu'il est déjà équipé. Donc, là, nous sommes en plein dedans. Ça a pris un petit... ça s'est freiné un petit peu ces derniers mois à l'air. Selon les experts avec qui je suis en contact, vu la situation actuelle du pays, ils ont décidé de temporiser, de ne pas arrêter, mais de temporiser. Et nous avons des chances pour que ça marche. Alors, si on fait ce laboratoire, si on le fait approuver, hein, ce n'est pas les laboratoires, je le dis, je le redis, parce que cette question m'est posée souvent. Ce n'est pas un laboratoire accrédité, les analyses, les urines ou les analyses lors d'une compétition, et il va dire si on est positif ou pas. Pas du tout, ce n'est pas ça. Il y a deux types de laboratoires. Les laboratoires accrédités, il y en a très peu dans le monde, et on les connaît. Hein, il y en a, alors, en Afrique, il y a celui de l'Afrique du Sud. En Europe, il y en a plusieurs. C'est très difficile de l'avoir. Celui-là, il faut quand même des contraintes beaucoup plus importantes. Mais le passeport biologique, c'est quelque chose de parfaitement réalisable. Donc si jamais on a ce passeport, on ne va pas travailler que sur les Algériens, mais il sera ouvert. Donc il y a quand même une ressource financière en devise, parce que quand on ouvre ce laboratoire, il va englober toute la zone 1. Et dans la zone 1, nous avons le Maroc, la Tunisie, la Libye, la Mauritanie et l'Algérie. Et pourquoi pas certains pays subsahariens. Donc nous sommes dessus, on ne va pas lâcher. Inch'Allah, on peut réussir à l'avoir. Voilà. Donc, mais par contre, je vais conclure avec une phrase. Le dopage, il faut juste savoir, c'est l'affaire de tous. C'est l'affaire de tous. Du parent, de l'athlète, des pouvoirs publics. Pourquoi les pouvoirs publics? Parce qu'il y a des produits dopants qui rentrent, il ne faudrait pas qu'ils rentrent. Ils sont distribués, on doit punir les gens qui les distribuent. C'est l'affaire de l'entraîneur en premier, parce que je ne généralise pas, mais que ce soit en Algérie ou ailleurs, il y a certains entraîneurs qui poussent leurs athlètes à se doper. Et puis, c'est l'affaire du comité olympique
et des instances. Donc voilà, je pense avoir fait le tour sur le dopage. Je pourrais parler d'autres choses en matière de médical, mais l'occasion ne s'y prête pas. Voilà, merci. Shukran, docteur. Bon, maintenant, nous avons pris un peu de temps. C'était utile de le mettre en exergue. Nous n'avons pas beaucoup de temps pour parler des perspectives, mais le comité olympique a un programme assez fourni jusqu'à la fin de l'année 2019 pour les 4 mois. Et beaucoup d'activités dont certaines ont été déjà relevées maintenant. Nous pouvons juste vous dire qu'y compris la médecine du sport, la formation, l'environnement, beaucoup de sujets, ce n'est pas la peine. Alors, on ne va pas aborder ces sujets, c'est pour permettre aux journalistes présents de poser les questions qui les intéressent, qui les préoccupent, et qui peut-être aussi vont nous permettre, j'espère qu'on va réussir à donner les explications par rapport à ce qui est actuellement mis en avant sur la scène sportive nationale. Je voudrais, avant de vous donner la parole, remercier tous ceux qui aident bénévolement le comité olympique. Ils sont nombreux, ils sont très nombreux. Je voudrais aussi remercier les sponsors qui nous permettent de garder cette liberté, la liberté d'agir, la liberté d'entreprendre, la liberté d'appliquer les lois que nous devrions appliquer normalement sans contrainte. Ces sponsors sont Sonatrach, Mobilis, Rami, Alliance Assurance, Air Algérie, et je ne sais pas si c'est ADIC qu'il faut, c'est important d'ADIC. C'est des gens qui nous permettent aujourd'hui d'être libres dans notre action. Et vous savez, la liberté, الحرية c'est كيما الصحة ما تفيق بقيمتها غير النهار تروح لك. وإن شاء الله le comité olympique va garder la liberté d'action dans le respect de ce qui nous est imposé par la loi algérienne sur le sport et par ce qui nous est imposé et que nous acceptons parfaitement par la charte olympique. Est-ce qu'il y a quelque chose d'autre? C'est bon, tu dis نقدر نمدوا الكلمة كل واحد يقدر يدخل جواب سؤال جواب حاجة واحدة كم أنا حابين كي العادة لكن لاحظتوا كان جيت أنا هنا en présence des honorables membres de notre Assemblée générale et de notre bureau exécutif, c'est parce que nous voulons que la transparence dans la gestion du comité olympique et dans le fonctionnement du comité olympique soit la plus totale. Donc je vous dis, nous allons répondre à toutes vos questions. Pour cela, comme ça ne sert à rien de parler, nous allons, chaque fois que nous abordons un sujet, on ne peut pas vous faire la distribution de documents quelquefois qui sont confidentiels, on a des documents comptables. Mais vous allez les avoir sur Falhaït. Et quand on ne pourra pas répondre parce qu'on n'a pas eu le temps, parce qu'il y a tellement de choses qui actuellement sont dites sur le comité olympique, nous avons les documents. Pour cela, là aussi, on ne peut pas dire. Nous avons les originaux aussi. Moi, ce que je vous propose, le vote démocratique. J'ai des scrutateurs, il y a des journalistes, ils vont vérifier si les documents, c'est des originaux, là, quand les cachets à la police, là, la facture, là, voilà ce que je vous propose. Carte sur table, transparence absolue. Les originaux, les journalistes, les habijis. Moi, je préfère qu'il y ait deux, parce que ça sert à rien. Ils peuvent venir vérifier tous les dossiers. Les dossiers, les poser aux questions. وما نقدرش نجاوبكم عليهم parce que ما جبناهمش. كي تخلص لا كونفيرونس دو بريس نشربوا شويه ماء وشويه غازوز وجاسبر يجيبوا لنا شويه غاتو ولا حاجه ناكلوها ولي جورناليست يحب يطلع لا كونتابيليتي نحلوا له الباب تاع لا كونتابيليتي ونحلوا له الباب تاع السكرتاريات تاع بالراف باش يشوف tous les documents qu'il va demander, y compris le courrier que nous avons adressé à toutes les autorités algériennes. Posez une question, vous allez avoir la réponse, Inch'Allah. Voilà, les scrutateurs peuvent venir avec les documents déjà originaux. Moi, on m'a donné le nom de ceux que je devrais appeler
mais je les appelle pas خلي كل واحد حر فينا. Enfin, n'importe qui peut venir sans déranger voir les documents. ولا كيما ما يقولوا. وثالثا يحبوا يقولوا باللي حنايا رانا حنا كل شيء. حنايا باش نوضح لك القانون راح يطبق. القانون الجزائري راه واضح ويقدر نعقبوا لكم القانون الجزائري ولا الشرط اولمبيك راهي واضحه. وحنا رانا مقررين دو موان انا والناس اللي نعرفهم في المكتب اللي عندهم مواقف ومبادئ لا رجعة فيها. سواء هذا سواء الدخول الى البيت. اذا ارغمنا ارغمنا صافي دير كان دخلنا في فتره تاع لا رجعة فيها. دونك جو بونس بلي الكوميتي اولمبيك نافي. Maintenant, et on va revenir, Mamara, on va revenir parce qu'il y a plein de points sur ce que tu viens de dire. C'est des points, nous allons parler avec des faits. J'ai écouté une émission, j'ai mal dormi. Ça ne m'arrive pas souvent. اليوم الصباح كي نوض الصباح بعد من الخمسة ما قدرتش نرقد. parce qu'il y a des membres de l'exécutif اللي عيطوا لي البارح في حالة par rapport à ce qui a été dit encore une fois البارح في une émission تاع شروق par ce responsable هذا. Et je vais répondre justement à ce qui est dit par les chiffres, par les documents et par les explications si les documents ne sont pas convaincants. Contre ces graves accusations contre le comité olympique, que le comité olympique c'est une agence de voyage, mais c'est surtout une banque ouverte à l'égide des drachmes ويروح. Sur le point, tu as un représentant de ce responsable. Très bien. Oui, راح هذه. في اللجنة الأولمبية كان رئيس اللجنة الأولمبية واسمه مصطفى براف. والوحيد اللي خول له القانون الأساسي أنه يعين الأشخاص اللي يمثلوا اللجنة الأولمبية على المستوى الوطني أو المستوى الدولي هو. ولا أحد مهما كانت القوة تاعو في الجزائر يقدر يدي هذه الصلاحية. Je ne vais pas justifier une décision du président du comité olympique. يقدر اليوم يعطيك un mandat et vous savez pour les juristes qui sont ici نقدر نعطيك un mandat الموندا اللي نمدو نحيه وقت ما نحب. هذيك الصلاحية تاعي. ما تخوفنيش ولا تحب تمبوزي لها. au contraire نهار اللي تحب تخوفني تما وين نحي لك الموندا اللي مديته لك. ça reste un mandat. التكليف هذيك نحيها لك. أكثر من هذا. حكاية طوكيو اللي واحد راح تما وحب يمثل اللجنة الأولمبية. يا أخي اللجنة الأولمبية عينت حاسبة والمرأة كممثلة نتاع اللجنة الأولمبية الجزائرية في الاجتماع. والقانون تاع الاجتماعات التحضيرية للألعاب الأولمبية تنص على أن ممثل واحد ياخذ على عاتقه لا سوليداريتي اولمبيك لو سي او يبرون شارج. وفي اللجنه الاولمبيه وحماد راهو هنا اللي طول هنا في اللجنه الاولمبيه يقدر يشهد على هذا باللي كل ما نشا وحنا مش حاحين كل ما نقدروا نروحوا لي ديبلاسمون وين اوني بري اون شارج ما نعطوهم غير لارجون بوش. سي تري بيان او موان دراهم يبقاو يديهم لي زاتلات. يا تيلمون دارجون يافي تيلمون دارجون ان سيرتان مومون في الكوميتي اولمبيك واحد في المكتب قلنا ما نخبي والو. طاف قالنا واش نروحوا ونخليو الدراهم هذوما ولا واش؟ نعم واحد قال لنا في المكتب باللي واش يا جماعه الدراهم هذوما راكم غير هذيك نروحوا ونخليوهم دراهم. لي زاتلات هذوك حنا اللي ما استعملوهمش تبذيرا اللي لازم كان واحد لازم تبعتوا اللوتيل مش هذه تاع نلعبوا زعما البوبوليزم هذاك والله ما نروحوا. وين لازم تروح وين لازم ما تروحش. ولكن راكم شافيين قبل 2016 اللجنه الاولمبيه وقفت في وجه الناس اللي حبوا يديروا الدراع ويديوا الدراهم دراع وداروا ملفات ورفضناهم وكانوا اقوياء. ومنهم الناس اللي عم اليوم قاعدين يحبوا يوسخوا الصوره تاع اللجنه الاولمبيه. والملفات تما هنا اللي حب يطلع نوري له ملف تاع واحد من المسؤولين هذوما واش كان يجينا بور ديكادي في لا ديفونس في باري ستاج في لا ديفونس في باري بور ديكادي ديكادات. نرجع لك دونك قبل ما يسافر معمر هذاك السيد اللي راح كان رئيس اللجنه الاولمبيه علمه قال له يا اخي ما تقدرش تروح لانه لا راهو عضو في الجمعيه العامه لا راهو عضو في المكتب التنفيذي
وليس له أي دور. أهل مكة أدرى بأمورها خير من الناس هذوم اللي يجوا من برا. احنا وني كابابل نبعثوا ان موبليكتيف، نبعثوا موا واحد اللي يعرف شويه ديفوندي الكوميتي اولمبي، نبعثوا موا واحد شويه في الامور هذوما تاع الاجتماعات باش تحويسها برك. انني ما حبيتش نروحها صافي لونطون. بولمرقه قالت لي قلت لها ما نروحش باسكو فريمون طوكيو منا ما نخبيش، كنت حاب نروح نشوف لي جوز افريكا مهما كان بالعائله، وكنت برمجت باش نروح بالعائله تاعي كالعاده الالعاب الافريقيه، والعائله تاعي رفضت ما حبوش يروحوا، قال لي ما حبيتش نشوف واحد الوجوه، هاي نقولها لك بكل صراحه. ودونك ما رحتش لطوكيو، مي بولمرقه بارفيتمون على ليكسبيريونس، اللي تي شيف دو ميسيون وطلبت مني وقلت لها بلي وقالت لي نبقاو على اتصال من تما اكسيتيرا. البريزيدون ابري اون ديسيزيون، والله ما صرا نقاش هنا بالنسبه لنا ماشي مشكله. ومن بعد انت تحب تعاير روحك وتروح تمثل اللجنه الاولمبيه واش باي حق؟ واش دار خالي موح والله في سيرتان فيديراسيون يديروا واش يحبوا؟ ولا ما كانش. اللجنه الاولمبيه ما بعثتش قالت باللي ما تستقبلوش فلان، قالت باللي الممثل تاع اللجنه الاولمبيه زياده على بولمرقه سيكون سفير الجزائر في طوكيو. وعلاش سفير طوكيو ولا الممثل تاعو في البلاص ما خلصوا والو، السيد ساكن في طوكيو. وعندنا لا بريزون شارج بور اون سول بيرسون. C'est tout, et c'est une bonne décision. Moi, j'aurais été à la place du président du comité olympique. On ne peut pas, du jour au lendemain, واحد يجي من العدم، كاين ناس حياتهم كامله يخدموا ليل ونهار هنايا. qu'on peut envoyer aussi, d'abord باش يتعلموا parce qu'ils sont ici, mais surtout pour qu'ils fassent du bon travail. Il faut que quelqu'un qui part défendre le comité olympique يعرف c'est quoi la préparation des Jeux olympiques. واش تبريباري les Jeux olympiques؟ روح من الطريق. هذه pour répondre. ماتنو قلت لي باللي الشخص هذا اللي تكلم عليه قلت لي راهو عضو هذيك. وي هي اونفا انت تقول مش نعرف واش تقول، نقول لك هذا المسؤول يا سيدي، هذا المسؤول. خلينا ما نتكلموش السياسه هنا في اللجنه الاولمبيه. باسكو قالوا لي هذيك لا قلت له ممثل بيان سور هو اللي يروح، مي هو قال لك انا ما نروحش. هذا الشخص قال لك انا ما نروحش، قال ما نروحش با بروبليم، تروح لادجوان وشيف دو ميسيون، وانا هو البريزيدون تاع لا بريباراسيون اولمبيك، مازالني انا هو بريزيدون. وما تقدرش تكون شيف دو ميسيون وتكون مسؤول كبير وتكون رئيس اتحاديه وتكون مدرب وتكون اربيتر تروح تاربيتري. خلينا شويه البلاصه. واش غير كان غير هذا. وبي كان القانون الجزائري يا سي معمر، القانون الجزائري كي تحب انت تمد دروس للناس وتقول لهم سراقين، يفو با تكون انت سراق. وكي تحب تمد دروس وتقول لهم ما يحترموش القوانين، يفو دابور انت تحترم القوانين. وكي تحب تهدر بزاف لازم تستنى بلي الناس تريبوندي لك، مام كان يسكتوا ام يلموا لك ويريبونديو لك بالصراحه اللي راح نريبونديو لكم حنا اليوم. ما تقدرش تكون روحوا الارتيكل 62 د لا لوا الجيريان نتكلموا بالقوانين. انا راجل قانون قبل ما نكون هنا في اللجنه الاولمبيه، ديجا كنت كملت قرايتي. لا لوا سي معمر الي تري كلير. Et jusqu'à ce jour, le comité olympique n'a reçu aucune démission من الشخص اللي تتكلم عليه باللي راهو هذيك. كان قانون خويا، ما تقدرش تكون رئيس اتحاديه وتكون en même temps انت اللي ديسيدي تسربي روحك بدون اي رقيب. نقراو الماده والماده واضحه. دوماج ما على بالي معمر فاصون، على بالي كنت نستنى في نتاع خويا وعلى بالي بيا واش يمنع الجمع. تحب العربيه ولا بالروميه؟ بالعربيه. على بالي بك تو في بوكو ديفور سي دانيير زان. يمنع الجمع بين المسؤوليه التنفيذيه والانتخابيه على المستويين الوطني والمحلي ضمن وبين هياكل التنظيم والتنشيط الرياضيين من جهه، والمسؤوليه الاداريه في مؤسسات الدوله. الناس اللي يتكلموا مؤسسات الدوله كي تعود في مؤسسات تاع الدوله
يفو ميو تخلي بلاصتك لواحد اخر في لا فيدراسيون. ما تقدرش تسربي روحك وتمد لا سيبونسيون روحك كيما تحب، تمنحنا على الكوميتي اولمبيك وتمدها لروحك نتايا، هذا ممنوع. واناشد من هذا المنبر الاشخاص اللي يتلاعبوا يحبوا باسكو الصحفيين من حقهم بيان سور لا بوليميك. انا ما نقولش انا كنت صحافي في وقت ما، سي نورمال، ماذا بيا عندي ان بون سوجي باسكو ريداكتور الشاف يقول لك واش جبت لي. هذه حكايه واحد في ريو مسكين صحافي عيط له ريداكتور شاف تاعو قال له اسمع انت كل يوم كاين الفضيحه وانت ما تقول والو. قال له ادخل مسكين. جا قال لي قال واخلق لي حاجه، اخلق لي فضيحه. هاو كان 36 صحافي في ريو ما شافوا والو. قال واش نجيب لك انا عايش معاهم يوميا. سي نورمال ريداكتور شاف ماذا به يعمر هذه معمر. طبقوا القانون. قانون on ne peut pas être partout, il faut pas trop parler surtout. Parce qu'on commence à dire voilà, il faut faire, on n'a pas fait. Il faut commencer par s'occuper des véritables problèmes du sport algérien حتى تهضر على الكوميتي اولمبيك. الكوميتي اولمبيك تاع لي بينيفول اللي باتوا هنا في الليل ولا في رمضان ما ياكلوش مام با. ولا ما يشوفوش ولادهم يكبروا، ريح ترانكيل. الكوميتي اولمبيك اللي كنتوا فيه كان مليح ومن بعد كي تروح يولي ماشي مليح. وهذه الناس اللي تقلب هكذايا بين عشيات تنقلب عن عقبها بين عشيات وضحاها. كي كنا في الكوميتي اولمبيك كنا ملاح. واحد منهم اللي تكلم عليه كان لاجوان تاعي فيه واسمه في ريو. جامي ما قال لي حاجه نورمال بيان. بون انا كنت على بالي به كل صباح واش كان يكتب. هذه ما نقدرش نكذب، انا حاج ما نقدرش على بالي به باسكو كان اخوه كانوا يعلموني كل صباح الرابور اللي يبعثوا لديك لابتيت. ما نسيتيش القناه اللي كانت تبعث لها باسكو القناه هذيك انا وليت ما نحبهاش والعائله تاعي ولاو ما يحبوهاش، وليت ما نتفرجش مام با. انا نقول هما راهم ضحيه تاع السيد هذايا. واش يصرى كل صباح يبعث لهم تقرير على 8 صباحا هذيك الصحافيه هذيك كل صباح. وكاين اصدقاء وحيد منهم محاضرين هنايا راهم مستعدين نهار القضيه وان شاء الله تفوت في العداله، مستعدين باللي يجيو يقولوا لي باللي كان كل صباح السيد هذا كان يتليفوني لنا ويعطينا معلومات على فضائح مصطنعه في هذيك في ريو. نفس الشخص معمر اليوم يزيد يتكلم على فضائح طراغونا. انتم الذين تتكلمون بالقران وبالاحاديث اتقوا الله ايها المنافقين. منافقين سي دي زيبوكريت في القران ورد. المنافقين ذاك الانسان من النهار. هاي معمر برك ما كان والو. توا كي افيكو افيك موا tous les jours à Rio, c'est pour ça راني نهضر على ليز هكذايا معمر. بور سا تعمرت عمار براهميه على بالك علاش النهضه تعطيني الفرصه. تعمرت عمار براهميه ساكنت في الفيلاج اولمبيك واكريديتاسيون. شكون اللي يقدر يسكن في الفيلاج اولمبيك تدخل على بالك كي تدخل واسمها هذيك ليغوي الابره كي تدخل في الفيلاج اولمبيك يفيقوا بها. كي تدخل الابره ديك لازم تخلي الباسبور ديالها في الدخله. الابره وعلى 8 أو 9 مساء لازم الابره ديك لازمها تخرج باسكو الباسبور تاعها راهو محطوط عند لا بوليس. سي لا سيا كي كونترولي لا سيكوريتي دو ريو. اكثر من هذا نفس الشخص اللي يتكلم عليه ادجوان تاعي على بالو بيا بلي مرتي وين كانت ساكنه في اللوتيل بيسكو راح شاف في اللوتيل، وعلى بالو كي كملنا الفتره تاع اللوتيل لابارتمون وين كانوا ساكنين ولادي ونسابي وهذيك نفسها. واش تستنى يا معمر، واش تستناو يا اخواني من اناس عايشين في البهتان كيما هذا وتصل تقول لي انا نستعرف بلاديك ولا نذكر الاسماء هذه؟ والله ما راح نعطيهم الشرف باش نذكرهم انا. واللقاء في العداله مهما كان اليوم او غدا، وكان ما كانش العداله في الارض ستكون في السماء ان شاء الله للذين هم يعترفوا باللي كاين عداله الهيه ان شاء الله. Voilà, Mahmoud, c'est pas la peine. Moi, je ne veux pas rentrer trop dans les détails, mais on va répondre à certaines questions. Ça y est, on ne va pas attendre la justice. Parce que pourquoi la justice? Non, les jeux de place, c'est très simple. Moi, je suis très chauffe. C'est simple. أنا قلبي وجعني. علاش قلبي وجعني؟ كرياضي. C'est quoi حكاية les jeux de plage? C'est très simple. احنا رايحين نورغانيزيو لي جeux méditerranéens في 2021.
6 أيام il organise العام هذه لي جو دو بلاز. لي جو دو بلاز عباك سي دي جو فيهم ترفيه اكثر منهم رياضه. مي سي دي جو في البلان داكسيون تاع 6 أيام. والبريزيدون سي عمار حدادي سي صاحبنا ممبر دو لاسومبلي جينيرال اونسيان سيكريتير جينيرال دو كوميتي اولمبيك. حنايا رايحين نورغانيزيو 2021 يرحم والديك ما يجاوبوني. راح نورغانيزيو عرس 2021 وعرضونا العرس في 2019 وحنا ماذا بينا في العرس تاعنا باش يكون ناجح يجونا الغاشي واحد يعمل عرس وحده مسكين واش يدير. بالطبع اننا نروحوا نشاركوا خاصة وان العرس تاع باتراس اللي كنت فيه انا معين كرئيس وفد وقررت انني لن اسافر الى باتراس مجانا كل شيء ببلاش. وثاني حاجه سيكو اللجنه الاولمبيه هي اللي تكفلت بالتذاكر وكان فيه اجتماعات اللي انا رفضت انني احضر اليها. لم احضر الى اجتماع منذ ذهاب الوزير السابق لم احضر. واللجنه الاولمبيه كانت دارت ملف في الوقت المحدد وكنت حاضر انا في الاجتماع مع التريزوري جينيرال. ليفالياسيون فينونسيير تاع توت لي زوبيراسيون كنا درناهم دراسه كبيره من طرف المسؤولين تاع وزاره الشباب وقبلونا البرنامج كامل وريبونداو الناوي وحطينا فيه لي 4 كومبيتيسيون انويل. لا كومبيتيسيون الاولى هي لي جو دو بلاج نتاع الصال في الكاب فير. لا كومبيتيسيون الثانيه هي لي جو تاع لي جو افريكان تاع الرباط. لا كومبيتيسيون الثالثه هي لي جو دو بلاج نتاع باتراس. ولا كومبيتيسيون الرابعه سيتي les Jeux mondiaux, exactement, les Jeux mondiaux de plage qui devaient se tenir en Californie. On a fait une évaluation et tiens, هاني نزيد نحطها هنا باش كل واحد يقدر يطالع على l'évaluation financière اللي درناها. تفاهمنا في كل شيء. C'est bon, هذيك les rattachements étaient faits, on a été informé par les services du ministère, c'est bon, les rattachements معمولين كالعاده. دوك نبعثوا الدراهم صال يا معمر gratuit. دي جون رايحين والله ما نعرف لا بيبا سي با موا كي سوي ريسبونسابل يحكيوا لي قال لك يبكيوا لي جون في الليل قاعدين يبكيوا غدوه يسافروا غدوه الصباح. يا ابن عمي ما عندكش قلب. غراتوي لو فواياج كل شيء خالص. لي بي مشريين نون رومبورسابل. الكوميتي اولمبيك اللي شراهم. انت عندكم قلب ولا ما عندكمش قلب؟ تحبوا لي زاتليت ولا كونتر لي زاتليت؟ ما نحبش بالراف. واش ذنب لي زاتليت؟ باسكو انا واش ذنب لي زاتليت؟ غراتويتمون راني نعاود غراتويتمون باتراس توتي غراتوي. لي زاتليت شحال عطيناهم؟ شحال مدام شحال عطيتوهم ارجون بوش؟ كاش $200 ولا خساره فيهم لي جون. سي اون سيليكسيون تفهموا سي اون سيليكسيون كي فات بار لي فيديراسيون. ما عندنا حتى دخل في لي سيليكسيون كي سون فات بار لي فيديراسيون. واللقاء او الدار بين الشاف دو ميسيون لي ريونيون العام هذا حتى اجتماع ما دار في اللجنه الاولمبيه. قال لي الرئيس قال لي عمار سي بون سي بون داروا لهيك اعضاء اللجنه تاعي قلت لهم اسمحوا لي ما نعملوا اجتماعات. عندنا عام ما درنا اجتماع حبسناها لجنه التحضير الاولمبي حابسه با بروبليم. داروا تفاهموا لا ليستا متفاهموا فوالا. Ils ont arrêté la liste à 50. Le comité olympique a acheté les 50 billets. On a confirmé les organisateurs. Déroule le programme تاعهم. Déroule le tirage au sort, je pense, certainement avant la réunion technique. ليلة هذيك يروح بن عمي شخص يروح ما تحشموش. هاني الكلمة اللي نستعمل ما تحشموش. دي جون تبكيوهم لا في ما يروحوش. اباك صرات لي en 84 صرات لي les Jeux olympiques. Ils m'ont suspendu alors que j'étais à Casablanca. رجعوا لي الباسبور وانا في كازابلانكا. جامي ما ننساها. ما رحتش لي جوز اولمبيك تاع لوس انجلوس اون طون كاتليت. تبقى لي حياتي كامله ما بيناتنا. جيت مروح انا الزوجه تاعي كانت بصدد تولد جبتها جيت مروح رجعوا لي با بروبليم مروحت. مي ما تنساهاش الحقره تاع السيستم كون تو سيليكسيوني كون تو ان ريغل كي اديكتي كي بوبليي تصبح قانون لازم كلنا نطبقوها في كل المجالات
وخاصة في المجال الرياضي، لأن الرياضة معمولة بالقوانين. Enfin, normalement في كل المجالات لا لوا دوا سابليكي. Tu peux pas changer les règles du jeu en cours de route كي تشوف باللي الماتش راك خاسره ولا الانتخابات خاسرها وتقلب في وسط اللعبة تبدل القوانين. اللعبات ما تدي غير الهلاك. بكاو لي جون با دو بروبليم. الكوميتي اولمبيك il a perdu. Nous avons fait un rapport, le président a fait un rapport à qui de droit et les jeunes ont pleuré et c'est pas la seule fois. Je sais que ça répond à beaucoup de vos questions. Il y a eu le même cas pour les Jeux africains de Rabat, où des jeunes ont fait des minima qui sont imposés par leur fédération. Ces minima sont publiés sur le site de leur fédération. Avec... Est-ce que j'ai dit... Bon, je suis allé un peu au-delà, tu m'as donné, comme je sais, quelquefois, la légitime défense, elle dépasse un peu ce qui est prévu par la réglementation de Smahli. Nous sommes en légitime défense. احنا بحكم اننا من ما كاش هذه لا ليبرتي دو لا بريس سي ما كاش سي ان دروا كونستيتيسيونيل سي ان sacro-saint principe que tout le monde doit respecter. Nous acceptons. Au contraire, moi je vous dis والله je suis content. Hier j'ai dit والله ما رقدت مليح. Mais je suis content parce qu'il y a eu déjà, il y a une dizaine de jours, une autre chaîne, la chaîne que je n'aime pas citer, que je n'aime plus, qui a fait un reportage incroyable, qui va nous donner la possibilité aujourd'hui de vous répondre. Et c'est le même dossier que nous allons vous montrer aujourd'hui, que nous allons donner à la justice. Donc, c'est très bien. Je vais répondre les questions. نجاوبك أخت هنا على الأسئلة تاعك. السؤال تاعك الأول هو باللي les athlètes du comité olympique a sélectionné. Je répète, encore une fois, باللي على بالك باللي لا بروف سي سولوي كي اللي يتكلم هو اللي يجيبها في القانون. راك مش تهدر ترمي حاجه للصحافه. انا صحفي نقول له اعطيني تو سويت، نقول له عمار ابراهيم يا ولوج الاولمبياد تهدر يجبد لك سور بلاص، يجبد لنا شويه هو ورقه تاع لي زاتليت. شوفي هنا عندنا لي ليست نتاع الكوميتي اولمبيك، ما عمل حتى اجتماع حنايا. توت لي ريونيون سو سون تونو في المينيستير et la maîtrise de la délégation a été totale par le ministère. En relation avec le chef de mission, bien sûr, avec le chef de mission qui est un cadre du ministère. Hein. Pas de problème, il a été désigné par le comité olympique, il n'y a aucun problème. Et nous sommes à l'aise. Le comité olympique n'a rien revendiqué. Les responsables de la délégation, et d'ailleurs, Madame Khlili aussi devait être. للاسف الشديد ونظرا للوفاه تاع زوجها ما قدرتش تروح الطبيبه راهي هنا، هما كانوا مسؤولين. On ne nie pas que la délégation a été constituée. Ce qu'on n'accepte pas c'est الكذب. الكذب هذا الكذب الاول، الكذبه الاولى ان واحد يقول باللي il y a des athlètes qui ont été sélectionnés par le comité olympique sans que personne ne soit au courant. Qui d'abord كيفاش عندك شكون شحال عندك 12 فوليور، راهو لي 12 فوليور لا سيليكسيون تعمل هذيك شكون؟ لو كا اللي معروف سي تاع الاتليتيزم كاين ان سول كا. لو سول كا سي كوا؟ ها هو لو كا هذاك واضح. هو في العاب القوى توجور يا دي بروبليم في العاب القوى. على سي اول مره ما كاين توجور دي بروبليم في العاب القوى. انا ماذا بيا كون جا الشخص اللي تليفونالي مسكين كيفاش كان يهضر فيها، قال لي اسمع راهن يقتلوني، وشكون يقتلوا؟ قال لي فوالا يقتلوني كنا بعث. اسمع سي محمد، حنا كاين قانون راح يطبق. القانون ابعث لي القانون تاع واش تقول لا شارت اولمبيك، وها هو لو كا. لو كا سي كوا؟ لا فيديراسيون d'athlétisme. Ils sont nombreux ici les gens de l'athlétisme. نعرفوا القوانين تري بيان ونعرفوا لا خرجت لي مينيما وكتبت في السيت تاعها واللي يدير لي مينيما هذو ما يروحوا لي جو. وعلاش هذه حاجه جديده؟ خرجت لي السيت بعثت لنا القائمه تاع لي زاتليت لا ليست لارج، جامي ما دخلنا. من بعد بدلوا كاين 22 اتليت، كتبوا لنا باللي كاين 22 اتليت داروا لي مينيما. حنا نتبعوا دو فاسون لا كوميسيون تاعنا يتبع هنا او موان يفو نعرفوا شحال نديو ليكيبمون نورمالمون، شحال نديو مام حتى ليكيبمون دوك نرجعوا لهم بعد شويه. ما شحال نديو مش عارف انا كل شيء ماتيريال بروتوكولير شحال نريزيرفيو في الطياره اكسيتيرا اكسيتيرا اكسيتيرا. حنايا اوكي اون سي بريباري. La fédération n'a pas envoyé les 22 qui ont fait les minima. Jamais le comité olympique دخل. Le comité olympique دخل. نهار اللي كتب لنا لونترينور نتاع الطفله، لونترينور تاع الطفله كتب لو 10 اوت
بريا دار ريكور. Monsieur Mohamed Zerouki, Monsieur le Président du Comité Olympique, j'ai l'honneur de vous demander de bien vouloir intervenir pour le cas de l'athlète Yousra Nanana. وبعثها في واتساب وبعثوا لي كوبي وبدات في فيسبوك محقارين والدنيا وناس تاع واسمها تاع توغورد ومنا والناس يعيطوا يا عمار براهمي انت من الاتليتيزم وشاك مساكتين. جانا ريكور. كي يجي كان ريكور لازم تدرسوه. درسنا الريكور حسب واش يقول القانون. اون فيريفي باللي واش تقول لا شارت اولمبيك كيش بدنا لا شارت اولمبيك واش تقول في هذا الامر. لي انسكريبسيون les inscriptions sont du ressort du comité olympique. Normalement, on doit contrôler. Gars, les licites, on n'a jamais contrôlé. Ça ne sert à rien. On fait confiance aux fédérations. Le cas, on a été obligé de contrôler ce que dit l'entraîneur. L'athlète d'être minima. L'athlète d'être minima, في الوقت المحدد. المينيما دار في بجاية في une compétition sous l'égide de la fédération algérienne d'athlétisme. L'athlète هذه ماشي مدوبيا. ما عندنا aucun cas. L'athlète هذه n'est pas suspendu par sa fédération. الميثاق الأولمبي يقول باللي il n'y a pas de discrimination sous aucune forme. La religieuse, la raciale, là, sous aucune forme. La discrimination, وصرات التفرقة بين قوسين الحقرة. وصرا 22 داروا مينيما داو 11 وخلاو الاخرين ال 11 الاخرين ما داوهمش. ال 11 الاخرين ما داروش ريكور. هذه دارت ريكور. درسنا القضيه ونظرا لان اللجنه الاولمبيه من خلال لا شارت اولمبيك اللي الجيري سنين عليها او 1964 تقول باللي nul ne doit être écarté. Et le comité olympique doit dire qu'est-ce qu'on a fait? Nous avons tout simplement inscrit la fille. ما ديناهاش بالسيف. On a inscrit la fille. وعلمنا la fédération. ويقول في البريه علمناها بلي la fille est inscrite. Voilà tout ça. Mon frère Abdelrahman Moussi a pris ses responsabilités. Il a fait une déclaration في la chaîne 1 وين يقول الوزاره اللي نحتنا الاتلات. Quand le ministre dit allez-y. شكون؟ Allez-y. Un autre responsable sans se citer qui a parlé à ce responsable اللي سيتي فيه حضر معايا قال لي اني طلعت له والو قال لي كاين تدخل عنيف نتاع هذا المسؤول في شؤون الاتحاديات وهذا المسؤول حاب يستولى على اللجنه الاولمبيه الجزائريه وحاب يخمج ليماج تاع البريزيدون دو كوميتي اولمبي. والله ما على بالي وعلاش. والله ما على بالي وعلاش. لو فون ما على باليش. انا على بالي وعلاش لو كا تاع هذيك باسكو هذا الشخص هو اللي خرج حكايه فضيحه ريو. نفس الشخص اللي زاد خرج. نعاود لك معمر. عبد الرحمن موسي انا سمعته. دوك ما نقولكش واش تكلمت معاه، نقول له سمعته بار سي بوبليك واش قالوا واش يقولوا لي انا حاجه اخرى. انا سيتي با ان كا دو تو اون بونسي الطفله تروح يرحم باباك يا معمر نورمال روح تشارك يا طفله سي كوا على بالي باسكو هضر سي كوا تروح تشارك طياره فرغانه 504 بلاص خالصين بار لو كوميتي اولمبيك سي كوا تروح هذيك يروح تشارك لي جون هذاك وشيه لونترينور تاعها راه يقول elle pouvait ramener une médaille اكثر من هذا. les autres pays il faut pas se gargariser oui انا درنا سي فري درنا. les autres pays جابوا لنا لي كادي يا سي معمر وجابوا لنا ان كا تاع مينيم تاع الملاوي جابوا لنا لي جونيور وجابوا لنا باسكو انا افرونتي ليكيب تاع مصر تاع هذيك فو با دوك حنا الحاله اللي فيها الرياضه الجزائريه غير ما نزيدوش يرحم ولدي الحاله انا عارفينها. انا عارفين تو الموند يتيليميني او بريمي تور في لي شامبيونا دو موند تهضر لي تاع الشامبيونا عرب والشامبيونا مغربان والشامبيونا دو ناتاسيون شي با كوا تاع في الفيلاج الفلاني. يا سي محمد قول لي في الشامبيونا دو موند واش درت رياض واش درنا في لي جوز اولمبيك؟ درنا 5 انا كنت فرحان في لي جوز اولمبيك 5 باسكو سياتي يوم ولا 5 بلاص ما نزيدوش نشوفوها ونكملوا كيما كذا ما نحضروش لي زاتليت تاعنا. راني نقول ونعاود قلناها في 2000 ها واحد هنا ميداي في 2000 وحاضر ونقولوها درك باللي راه 5 بلاص رانا وصلنا لها ولينا تو الموند اليميني او بريمي تور او دوزيام تور. طبق يا ربي يعني ندعي كاش او موان كرامو ولا واش سموه يجيب ميداي يا ربي وماكش ما نسلكوا الحال. راحوا البارح اي باسكو حماد البارح بوزا لي لا كيسيون قلت له ما شفتش في فيسبوك راحوا في زوج معمر لا لوت اللي انت تحبها وعلى بالي باللي انت دائما تقول لنا بلي لا لوت تاعنا سيدا زهره بريمي تور الدنيا كيس كي سباس ناتاسيون يا جماعه نسيتوا باللي صحنون اليميني واش
الاتليتيزم رانا ولينا ديك الحقيقه راهي هنا سي با لابان تعطيها بكرافاطه وتجي قدام هذيك وتغونفري وتهضر قدام الناس كي تعود وحدك اللي فحل او يجي قابل ولا يعمل مناظره مع اللجنه الاولمبيه ولا يعمل مناظره مع اللجنه الاولمبيه في لا تيليفزيون يا اخي كلكم حاضرين. نحن مستعدين باش نعملوا مناظره مع اي مسؤول في البلاد يحب يقابلنا في الكلام هذا، يجيب الادله تاعو والبراهين ويجيب اللي يحب ونجي واش نحب. كافانا من قد روح تهلاو لنا في ستاد تاع تيزي وزو اللي راهو في حاله والمناير التكلات تهضروا لي انت. انا موافق. كان ولدي وصاني قال لي يا بابا الدولار عنده قيمته، قلت له يا ولدي نفهم قيمه الدولار تاعو باسكو انا تعبت عليه الدولار اللي ربحته معناها. وسي فري ما نقولكمش تهضروا على 400 دولار، سي فري سي امبورطون نهضروا على 400 دولار، مي تاع الصح روحوا هضروا لنا على لي زافونون تاع ستاد تاع تيزي وزو 50 مليون دو دولار. كنت تعطوني 50 مليون دو دولار نستعمركم في الرياضه الجزائريه، نستعمركم نعمل لكم اكتساح. تقول لي انا 50 مليون دولار، انا باك شحال وصلنا يا ليكم كاملين معليش انا بصاحبي معمر انا نهضر بزاف مع ماما نقول لكم شحال لي ديبونس سيل فو بلي باش ما يروحلناش لو في سيل فو بلي 4400 مليار اللي راحت في ستاد تاع تيزي وزو وانا نستناو فيه وباريتي الستاد باريتي الاخرى وتنحى لوتيل راهو تنحى. ستاد تاع براقي شكون رانا الصفا والمروه رايحين لايروبور ولا كي نروح انا العنابه ولا السطيف رايح جاي نشوفوه غير في الطريق ويا ربي يطلع. معمر هضر لي على قليعه، اهضر لي على وهرن لي جو رانا اهضرنا على لي فيريتاب، اهضرنا على بوليتيك دو سبور. دوك نرجع لك دكتور نقول لك حاجه، اهضرنا على فيريتاب ما تهضرناش تافهات. نبداو دوسي سورتي درك نوليو لكم لي دوسي سورتي يا كذابين يكذب والكذاب هانا دوك نفتحوه. شكون دوسي السورتي؟ احنا عمر براهميه مشتاق يدير دوسي السورتي يعمل ندوب تاع دوسي تاع السقاطه والشرف تاع العائله تاعي وتاع اولادي تبقى مكتوبه في جبيني مدى الحياه. عمر براهميه على جال 400 دولار الشرف تاع اولادي هذوك الدكاتره وعيالي واللي راهم في الجامعات منا نفز لهم كامل على جال 400 يورو. عيب. ها هي وراهي المسألة روحوا الرياضة قولوا لنا كاين لا بوليتيك كو نو فولون ميتر اون بلاس سبورتيف اون الجيري، قولوا لنا ديك تبقاو ليكيبمون شراو ب4 دورو شراو ب4 دورو. بوزيتي لي كيستيون الثانية هنا هذه ريبونديت لك شوية مطولا على لي زاتليت ما كانش. زوروا اللي قال اني هبطت 20 واحد من الطيارة، كوني سيتي لي واحد برك هبطوا من الطيارة حطيتهم الكوميتي اولمبي ماشي 20. يا اخي انا سمعت البارح عندكم وراي عندي مسجلة باللي كان واحد هبط. ها هي الحقيقة. للأسف ما قدرتش في الليل نحطها نمدها العثمان باش يحطها. الحقيقة هي الآتية، كل القوائم نظرا على أن الشخص هذا استولى على كل صلاحيات اللجنة الأولمبية، الصلاحيات التي ينص عليها الميثاق الأولمبي، صلاحيات شراء ليكيبمون من صلاحيات وجدنا عقب لي من صلاحيات ما عندك حتى دخل تشري. واش دخلك تشري في ليكيبمون؟ فاهمني؟ صلاحيات اللجنه الاولمبيه. واش دخلك ترونسبور؟ الجيري هوريزمون الجيري يرفضوا وفما دابيا كل ما رفضوش باش ما نحصلوش حنا ولينا نخدموا ليل ونهار ولينا باش نريقلوا البروبليم تاع الطياره. لكن حنا ريقلينا البروبليم تاع الطياره على بالكم علاش؟ باسكو لا كونفونسيون معموله مع الجيري مع الكوميتي اولمبيك. الجيري قال لك نهضروا غير معاكم وخلصناهم. والله بعثت لهم الشاك في الطريق وبعثت لمسيو بوشوشي كان تشوف فيا قول لهم الحقيقه. بعثت له الشاك مع شوقي في الطريق نهار الخميس العشيه. قلت له شوف سي بون اون سيمين افون لو لونسمون دي جو بعثوا لنا بريه، احنا نيتي با كونسيرني دو تو، بعثوا لنا بريه وي لازم هذيك ومش عارف با بروبليم. جاو الاخوه دخلوا منا وانا في صيف، والله كنت في صيف فاكونس. واش يصرى؟ يعيط لي رايس يقول لي اسمع جاتنا رساله لازمنا نديروا. قلت له يا رايس واش نقول لك؟ واش يقولوا الاعضاء راني داكور، انت قلت لنا بلي وراحوا فاكونس الناس البريميوت تحت فاكونس كل شيء راحت فاكونس ولينا نجاراو في الطياره. ها هو الجواب يا اخت هنا، كل القوائم تاع الرياضيين اللي طلعوا في الطياره يجيونا من وزاره الشباب والرياضه
ها هي القائمه، ها هو لونتيت تاع وزاره الشباب والرياضه، وها هم العدد اللي ركبوا في الطياره. نروحوا نجبدوا لا بي ان ار من الجيري. ان جورناليست يعمل لونكيت يجبد لا بي ان ار تاع الناس اللي ركبوا في الطياره. ها هما الطيارات، ها هو البريمي روتور، ها هو الدوزيام روتور، ها هو التروازيام روتور، وها هو الكاتيام روتور. حنا شكون كنا بواطو لاتر تيبعتوا لنا باسكو حنا نهضوا مع الجيري نترونسفيريو، ما تقدر لا تزيد لا تنقص. وعلاش تزيد دابور؟ شكون اللي عنده العائله تاعو؟ سمعت 20 افراد عائله هبطهم زورو من الطياره. سي محمد شكون ال 20؟ قلنا شكون؟ وعلاش تتهموا في الناس؟ ويخزر في الكوميتي اولمبيك. الكوميتي اولمبيك ما عرضنا حتى واحد، ما راه حتى واحد. على بالكم واش ديسيديت؟ الطياره انا هو اللي جيريتها 500 بلاص، وديسيديت تروح في الفور ريغولي. والله ما عطوني بلاصه غير باش بالتحلال باش قدرت نركب في الطياره في اللالي وفي الروتور. هذا غير نيف وشرف، وما ركبتش في الطياره. ورحت في الفور ريغولي وزيد تضرب بالطريقه هذيك. رحنا دو ريسبونسابل باسكو انا قلنا نقولوا كل شيء. رحنا دو من الكوميتي اولمبيك باسكو لو بريزيدون براف il est président de la CNOA. Il était pris en charge par la CNOA. Il y avait le poste de président du comité olympique et le poste de secrétaire général. Prise en charge totale. Il faut bien que le comité olympique soit représenté, non? Il y avait des réunions, il y avait maintenant gratuit. Donc داوني في الهوتيل gratuit ما خلصش، والماكله كيف gratuit. لارجون بوش اللي مدوهم لي اني خليتهم هاي هنا لديك. اني بعثهم واحد الشخص قلت لها يا مدام، هي ما على بالهاش ماشي داخله في اللعبات هذوما. قلت لها يا مدام من فضلك فلان كي يجي قول لها عمار براهميه بعثهم لك، حاب يعمل لك هبه. عملتهم له هبه. لارجون بوش اللي مدوهم لي الكوميتي اولمبيك خليتهم له هبه ليه. ما نقولوش اشخاص، قلنا ماشي الواحد اللي يتكلم بزاف بعثهم له انايا ان كادو. قلت له كادو يخليهم لك عمار براهميه. فوالا الدرا هذه انا شفت وين وصلنا، المستوى اللي وصلنا له. ثالث نقطه، والطياره ميتريزي. والطياره اللي واحد يقول اني هبط 20 واحد. الطياره تاع لو 18 الطيارات سي دي زافيون تاع 100 بلاص والى 147 بلاص. كي هبطت هذيك الطياره كان فيها 147 صافي دير الطياره كانوا يزيدوها ولا يجعدوها ولا ماشي. تقول اني هبطت 20. مين هبطها؟ مين جاو؟ كي تكذب كذبه كانوا حيت عندهم شغل البرانسيب، قد ما تكذب كذبه كبيره قد ما نبلعوها. والله ما راح نخليو حاجه تفوت المره هذه. نلم ونزيد نتلاقاو في كونفيرونس دو بريس واحده اخرى. هانا بدينا اليوم هانا واش درني ليكيبمون اونكور وكذوبه البارح ليكيبمون. دونك على الصباح صبحت على سعدي، صبحت عند مدام فضلك روحي جيبي لي لو دوسيي هذيك. دابور اون بوتيت رومارك، يفو الناس تعرف باللي عمار براهميه يعرف يجيب غراتوي. انا ما نشريش باسكو انا بريزيدون دو لا كوميسيون، ويكثر خير جماعه لا كوميسيون تاعي. جوسكا ماتنون tout ce qui a été le comité olympique en ma qualité de président de la CPO, c'est gratuit. Je répète, tout ce que nous avons ramené à PIC, c'est gratuit. Les Jeux olympiques, c'était gratuit. Le costume dans les Jeux olympiques était gratuit. Les Jeux africains de la jeunesse, العام اللي فات، دوكا ليكيبمون مليح ماشي مليح ما تكسلش كيعطوك غراتوي، يعطوك واش انت ما عندكش وتزيد تشنف. سيتي غراتوي لي جوز افريكان. الكوميتي اولمبيك واش شرينا ليكيبمون تاع لي فولونتير 130,000 دولار. 1000 équipements divisé par 1000, 130,000, ça fait 130 dollars le kit complet. فيه سيرفات، فيه شيبا، لو صاك، ترينينغ شباب ما بيناتنا يعجب هذا الترينينغ شباب. 130 دولار اون اوروب ويشتري بها. نرجعوا دوك ليكيبمون هنا كونسيرنون مالفين الكوميتي اولمبيك. وي الكوميتي اولمبيك شرا مره، على بالكم وقتها شرا عن جوما نعملوا له لا بوبليسيتي مراد توتي كثر خيرك. شرينا جوما، على بالك مالها شرينا. لكن راكم شافين توجور اللي يجي في المينيستير اليامات الاولى يجي غير بشويه ومن بعد يبدا يحب يسيطر ويحب منا ويطلعوا له القرون ويحب يستولي على صلاحيات لجنه اولمبيه ويبدا. وسرى ولد علي الله يذكره بالخير اللي بالنسبه لي كان انسان طيب في البدايه،
وللأسف الشديد الشياطين التي تدور حولك أيام وأيام تستولي حتى على المخ تاعك وتغير لك النظرة تاعك حتى على الأصدقاء وعلى الأحباب وعلى كل شيء. وصل في يوم ما وين وصلت وشفت واش عاشت اللجنة الأولمبية للأسف الشديد، هذيك الكارثة اللي صارت تاع الصح تما نقدروا نستعملوا الكارثة. وصلت في آخر لحظة كانت التغيير هذاك واللجنة الأولمبية زادت رجعت وقالت واحد الوقت كنا مش رايحين نشاركوا الألعاب المتوسطية. دونك خدمنا في رمضان ليل ونهار. On était obligé, on n'avait pas négocié un contrat d'équipement, on était obligé d'aller acheter. تما غير كي يعمل فيك مزيه كي يجيب لك او دار فيك مزيه دانيير مينيت كي تروح تشري نورمالمون تشري واش يجيب لك. ايفيكتيفمون لي ريسبونسابل دو لا تريزوري تاعنا اتصلوا بجوما وراحوا شراو من عنده ليكيبمون. ها هو البري تاعو البارح اللي سمعت 6 ملايين و300 ولونجسترومون راهو عندي. والبريزيدون تاع الكوميتي اولمبيك عيط لي البارح في الليل قال لي عمار واش هذه حكايه هذه؟ قلت له جو في فيريفي ما نقدرش نحفظوا تو لي شيفر في راسنا. انا حافظ تو لي شيفر انا شغل نكونترولي في الناس انا با بروبليم. وصلت الصباح مدام قلت لها من فضلك انت تقدري تجيبي لي، راح جابت لي الملف. هاو الملف بروت تاع لي فاكتور تاع اللي شرينا بهم جوما. ها هو الشاك لا فوتوكوبي 2 مليار 100. سي بيان سا مدام من فضلك تقدري تدخلي كيما تحبي. فوالا 21 مليون دو دينار. هاو لي شاك اون بليزيور اكزومبلير. ها هي لا نوت انترن تاع الكوميتي اولمبيك اللي فيها تو لو دوسي. واش فيه الدوسي؟ فيه ليكيبمون دون لو ديتاي وجبنا مع جوما. جبنا 18 برودوي سي با لا بان دو لي سيتي. ايكيبمون شباب اللي لبسوا ليكيبمون شباب تيت رمارك انا عجبني باسكو راني نلبس فيها انا كي نروح لونطرامون مع لي زاتلات تاعي نلبس. والصباط هذيك نمشي به كل جمعه. هذاك الصباط اللي ديتوه لي في تاع طاراغون كي رحنا ايكيبمون شباب هذا المدرايي. المهم ها هو ليكيبمون كومبلي وها هو البري تاع شاك برودوي. ها هو البري تاعو وها هو التوتال لي 21 مليون دو دينار مدام. لي اكزومبلير تاع تو لي ايكيبمون et vous m'avez fait la remarque que j'ai vérifié خليني نشوف بعيني 568 équipements. اجبدوا لي كالكولاتريس ديالكم ونخدموا دركا بيان. اجبدوا تو الموند يجبد لا كالكولاتريس ديالو يديفيزي 21 مليون دو دينار بار 568 بيرسون ودوك شوفوا لو بري ريال. انا اللي درت البري وشوفوا طيح نورمالمون كل ايكيبمون اللي فيه 18 برودوي دو سيرفيتمون نانا ترينينغ ساك. او واحد البارح قال لي كي بديت نهضر في الليل عيط له قال لي الساك رايح قال لي روح به العماده مع لا فامي تاعي قال لي والله غير فادني تاع الصح. الساك هذا كارولات لو ساكادو بريف انا ما نعملش لا بيبليسيتي انا عجبني. كانوا حيت بالك ما عجبهمش ليكيبمون تاع جوما تاع لي جو دانيير مينوت اشتي ويكثر خير وجاب لنا ليكيبمون اكزاكتومون سا نو في 3 مليون 800. 3 مليون 800. ها هما لي شاك ها هما كل شيء. شكون اللي كلا فيها ولا شكون يضرب رشوه ولا شكون اللي يلعب ولا حاجه. واش تحب تقول هذه تاع هما يديروا انت تدير وانا ندير واش دخلك دير؟ دابور السؤال ومش انت تدير وانا ندير. هذا من صلاحيات اللجنه الاولمبيه خرجتها عثمان ليكيبمون اكسكلوزيف او ليكيبمون او من صلاحيات اللجنه الاولمبيه. مش اللي قاعد تنافس معاك اني نفكر فيك برك باللي هذيك ماتنو علاش تحب تقول باللي هذوما راهم شغل كلاو فيها ياكلوا الرهج اللي كلا. هايا يا سيدي ما تحشموش تكونوا معنا هنايا عجابه كنتوا معنا هنا تري بيان سمن على عسل وترك ولينا مشنا ملاح. اللجنه الاولمبيه ولات ماشي مليحه. اللجنه الاولمبيه ولات واش اللجنه الاولمبيه جمعيه صغيره. الدوله احنا الدوله هو الشعب الجزائري. الدوله هو المجتمع الجزائري. الدولة هي متكونة من كل متكونات على المجتمع. اللي يعطوه كرسي يا بن عمي تحير ينقلب غير الخير سيرتو هكذا واش بيك واحد براسك واحد. المشكلة هذه تنطبق على الناس الذين لا علم مش لا علم لهم اللي راهم في شغل في شبه الجهل. واحد نورمالمون يكون عنده مستوى تاع الصح. انا والله ماني ضد تقدر تكون مربي واخلاق هذيك بلا ما رحت للجامعه وني با اوبليجي الناس كل الباك ومنا تقدر تكون مربي والديك رباوك امك مدرسه. هذوما يا خوتي حيره. انت جاهل تحب تهضر معنا احنا حياتنا كامله. عيب هذه هي اللي عيب.
اسكتوا لا يفيقوا بكم، اسكتوا انا واش نقول، اسكتوا لا يفيقوا بكم، باسكو كون تكمل كيما هكذا على بالك وين رايحه تروح. نقول لكم يا خاوتي، نقول لكم وين راح تروح، راح تروح الى امور لا يحمد عقباها. انا نقدر ندوموندي من الجوفرنمون اكتويل باللي هذا الشخص يتنحى لانه مزور، والدليل على التزوير دوك نوريه. علاه؟ اسكتوا ما يفيقوا بكم، اسكتوا. علاش؟ تحب هذيك؟ انا راني قررت واللجنه الاولمبيه راهي قررت حكايه ريو يا والله ما تتعاود. قبل العداله ستعطى، لان العداله الى حد الان لم تتحرك، ونحن نناشد باش العداله تتحرك. ما نعملوا سياسه نقولوا احنا نطلبوا اللجنه الاولمبيه باللي العداله تتحرك، لان كاين ملفات لازم تحرك فيهم. ما نبقاوش واحد حياته كامله واولاده يتلاقاهم في الطريق يقول له قول باباك يعطينا من الدراهم اللي داهم في ريو. بون المهم باللي دوك نرجعوا لافير تاع دي كونت لا كيسيون فات بوزي. هنا ليكيبمون هاني وريت لك، هاكي هنا طب وين راهي؟ تحب تشوف الملف؟ هاو الملف نزيد نحطوه هنايا، مادام من بعد تقدر تريكوبيريه باسكو لازم يرجع لا كونتابيليتي. يزيد اسئله اخرى. جو بونس باللي انا تطرقنا. شوف انا ماذا بيا ما نبقاوش ندوروا في هذه باسكو انا عندنا واش نقولوا على بالك. واحد قلبه معمر ماذا بينا ما نتقلقوش. انا ماذا بيا والله انا والله هاني مرتاح، والله العلي العظيم باللي راني مرتاح، وراكم مشكورين باللي تسالوني هذه باسكو علاش انا كي خرجت هذه الضجه الاخيره تاع القناه هذه اللي ما نحبش نذكرها، والله غير فرحت باسكو ستعطيني الفرصه بور ريبوندير، باسكو واحد الوقت شغل مرور الكرام. تفضلوا ما نطولوش. الله يجازيك. خلي الدكتور قبلك. لا ما سيتيناش، يرحم بابك ما سيتيناش الاسم. لا ما سيتيناش يرحم بابك. ما قلتش من قناه انا، ما قلتش النهار، قلت النون، ما قلتش ما قلتش. خلي اسن خليه يهدر يا جماعه، حقه وعنده حقه ويدافع على هذه. سيفو بري من فضلكم سيفو بري من فضلكم ما تفتحولاش نقاش، سي مهم جدا. سيفو بري اللي يحب يكسر ولا حاجه سي بون، سي دي شوز امبورطون. Des conférences de presse pareilles, c'est pas tous les jours que vous allez les voir. Hein. C'est moi qui vous dis. Hein. Des conférences pareilles, avec ce que vous avez comme information maintenant, vous n'allez pas les avoir tous les jours. Hein. السراقين هذوما اللي نتكلم عليه باسكو سرقات متنوعه وعديده. تقدر تسرق حبه حلوى، تقدر تسرق لا بنك مونديال، تقدر تسرق كالكو مليون دو دولار كي تكون كيما الكابون وتقتل الناس، وتقدر تسرق في المارشي باسكو جيعان حبه تفاح ويحكموك. وصرا سرقوا لنا لي دوكيومون من الكوميتي اولمبيك عندها 8 شهور، وهذا الشخص هو من الناس سرقه. باكوش هي السرقه، شو اختلاف منها سي نديرو اونفير واحد لا ديفينيسيون تلقاها. احنا على بالنا والله ما حبينا، باسكو انا ما تقلقش باش ما تقلقش باسكو كان الاصدقاء هنا وزملاء في الصحافه جاو قالوا لي اسمع، او كاين واحد توجور نفس الشخص، كي يقول واحد افهموا نفس الشخص، او يقول عندي ملفات الصحافه ومنا في الميوزي تلاقى بهم عندي ملفات وانا غير نستنى فيه. بس احنا ما عندناش حاجه اللي خفيه هنا في الجامعه، خاصه احنا الاعضاء دو الاصدقاء تاعي ما كانش حاجه خفيه. واحد مش خايف على روحه ولا في كرشو تبن كاش خطف كاش حاجه هنا ورايحين يحكموه، ما كان والو. جو بونس با كو دونك جيتي عليز ونستنى. جامي ما خرج هذا الملف، يقول للناس باللي عندي مي جامي ما وراه الملف. سي كوا حتى واحد فيكم ما حب يجرى يجي يشوفه. ها هو الملف انا نوريه. سرقوا لنا لي زورد ميسيون تاع عمار برهميه، ايزون سيبلي عمار برهميه، كانوا حاسبين راح يحكموا بابلو اسكوبار لا دروغ. سرقوهم، وقلت لكم الجهل مشكله كبيره. الجاهل يهلك روحه اكثر من اللي يهلكوه الاعداء تاعو. سرقوا الاوراق من عند لا كونتابيليتي، سي لي زورد دو ميسيون تاعي، وراوهم بون دوكا روحوا رابيد. لا ما وراوهمش، منا خافوا، مش عارف خافوا.
السيد هذا الايامات هذيك كنت مقلق، راني شفته مقلق، باين عليه مقلق. واش دار السيد هذايا؟ حب يضرب كارت، كنت يقول لك انا نعطيهم كاو دوك نهبط الكوميتي اولمبيك. يعيط للجورناليست هذا، الجورناليست هذا سجلته انا كي بوسيتو شويه قال لي انا والو، انا الملف مدهولي وزاره الشباب والرياضه. كيفاش عاود تشوكا زلق سجلته انا، قال لي وزاره الشباب والرياضه، وانا على بالي الشخص هذا شكون، الملف هذا ما يقدرش يكون عند الناس بزاف، كان عند شخص واحد برك. عملنا تحريات. واش وريته في التلفزيون؟ وريته واحد قاعد يوري لكم هكذايا في الاوراق، ورقه واحده منهم ما فقتوش. واش وريته؟ صاي سي ترو طار بيسك لافير في العاد. معليش راني غلط من بعد، معليش شكون لا ما تقدر تقاطعني من بعد. واش وريته في الملف اللي وريتوه؟ لي زورد ميسيون سون لي كاشي تاع لا بوليس. والاخر يقول باللي براهميه هو اللي سيني وقالها لي ومسجل باللي هو يسيني لي دوسي سورتي تاعو وحده، يتلاعب ويعانوا فينا ديكا ويفعل ما يشاء. ايوا قلنا وعندنا الملفات ويدي دو دوسي سورتي، ان دوسي سورتي انديفيدويل ويدي ان دوسي سورتي كوليكتيف. سافدير يدي مرتين الدراهم ويفوت ما يخرجش مكتوبه ما يخرجش، ويجيب لي دوسي سورتي ولي دوسي. الاوراق اللي تسرقت سي لو دوسي تاع لا كونتابيليتي اللي افكتيمون راحوا لا بنك ورجعوا، مي ماشي تاع الشخص اللي يخرج بهم. الشخص اللي يخرج بهم هو اللي عنده الكاشي، شرطة الحدود. يقول بيان يكونوا عند المعني بالامر ماشي عند لا كونتابيليتي. لا كونتابيليتي ترجع لها الورقه. هم سرقوا الورقه، ما سرقوش لا بون فوي، سرقوا لا موفيز فوي. الورقه اللي زلكت لهم في القناه تقرير تاع المفتشيه العامه لوزاره الشباب والرياضه، كونفيدونسيال. اللي يعرف الاداره تقارير المفتشيه العامه ما تروح غير لشخص واحد، الشخص الذي لا اريد ان اذكره، عنده تروح وتزلق الورقه ديك وخرجت. واليد اللي تولي في الاوراق تلك اليد اعرفها. عقب النظر لي دوكيومون. بسم الله نوقف. سي تريز انتيريسون باش تعملوا لي زونكيت على فينير وتشوفوا الكذاب ما بين الكذاب وهذيك وما تعرف تحكم. باسكو الكذاب والسراق لو برانسيب في الدروا بينال il laisse toujours une trace. هذه الحاجه اللي عليك في لا فاك دو دروا سي ان غران بروفيسور. Le principe fondamental, un voleur, un criminel, quelqu'un qui fait quelque chose addict, il laisse toujours une trace, sinon il n'y a pas d'enquête. ما عندوش une trace ما تحكمش. في العالم لي غرون زونكيت دائما يلقى. وشكون واش هي هذه؟ لي جو ارا طلع. شوف لنا لو شيفر اكزاكت. شيفر اكزاكت 14500 اورو. هبط شويه شوف عمر براهميه شحال دا. بارتيسيباسيون اندمنيتي جورناليير. سي عمار براهميه هذا القانون الجزائري دبروا راسهم. كان واحد دار حاجه غلطه يصير كونتابيليتي والبنك ما عندي حتى دخل في هذا الامر. انا مش باش نقول لكم بلي لا دخل لنا. هذا القانون يعرفوها لي جورناليست كي تروحوا ميسيون سي سيرميت كون تو بري اون شارج يعطيوك غير 50% تاع 16000 دونك هذيك تطلع شي با 48 اورو شي با. المهم ها هي ها هو تاع عمار براهميه. طلع درك هاو لو دوسي تاع الشركه. هاي نفس الورقه اللي تشوفوا فيها باش بدنا لا فاكتور تاع الوتيل. فاكتور تاع الوتيل الجوهره تاع شركه. شركه كاينه. زيد جبد لنا لا فاكتور تاع الوتيل. فوالا لا فاكتور تاع الوتيل. زيد هاو توتال اوتيل البستان تقدروا تفيريفيو. طلع هاو البستان. هاي لا فاكتور. هذه لو ديبو اللي تحط في الاوتيل قبل باسكو يقول لك حط ان ديبو حتى في لافاي تحاسب عاد سي نورمال شحال حط ابوبري لا سوم هذيك. زيد طلع يافي دو زيكيب. على بالك مدينا 3 زيكيب. تبعوا هذه مليح باش تفهموا هذيك. يا 3 زيكيب اللي بعثناهم للكوميتي اولمبيك للشركه. سو سون دي جروب.
بعثنا ان جروب تاع الاتليتيزم، بعثنا ان جروب تاع الاسكريب، وبعثنا ان جروب تاع لا بوليس فيه بيسكو لي ميور في التير وفي الكاراتي. سي اونيكمون لي فام، بعثنا غير لي فام. سي بولمرقه، مدام بولمرقه كي دوفي اتر شاف ديليغاسيون دير 100 مينوت ما قدرتش تروح. طلع شكون هذا؟ هذه تاع الاتليتيزم، تقدروا تفيريفيو هنايا. سي مدام بولزاما يمينة شاف افيك لي زافير امور تاع عرعار، لا بتيت عرعار. Elle se trouve ici, elle a fait une bonne compétition puisqu'elle a gagné. Bon, elle a gagné. On te les quatre bien, المهم لا الاتليتيزم عندك. لا دي جي اس ان. لا دي جي اس ان اسم سيد اللي راح ولينا لا ديشارج تاعو سينيا شحال دا. ها واش دا 2650 اورو. سي كوا لي 2000؟ سي لاجون بوش اللي قسمها مع راتلات، هما كانوا فيه بزاف باسكو نورمالمون ما نمدو لهم والو. سي لا ريغلومونطاسيون والله لي زافير كيروحوا تغيب تشرب بهم قهوه. زيد سي دي بتيت رومارك هادونا ديجا. شوف لنا دوك زيد ليسكريم، ليسكريم هبط. شكون اللي كان شاف ديليغاسيون؟ نسيم انسان طيب ما شاء الله. هذا عاوني في الحج، جامي ما راح ننسى الخير تاعو. كي رحت انا الحج وانا وزوجة تاعي عاوني بزاف هذا الشخص ما شاء الله. هو اللي كان شاف، لا علينا ماهوش خوش. هذا هو هاي لا ديليغاسيون. ورينا الشيف دو ديليغاسيون في الاسكريم مسيو برناوي. ورينا دوك لا ريستيتيسيون لي 14000 دونك دينا 14000 دولار. خلصنا البنكه، عطوهم لو طو تشونج، ديروا الطو تشونج. لا ديشارج تاع شكون؟ شكون يسينيها؟ لا ديشارج شكون اللي دار دراهم؟ وري 500 اورو طلع. سي بون لا سيناتور، ولي لا سيناتور عندك سي بون. وري دوك لا ريستيتيسيون واش رجعت البنكه. عاود دخلنا وينوك؟ لا واش رجعت البنكه. ريستيتيسيون فيريفيو كاملين لور دو ميسيون. وري وراهي لا ريستيتيسيون. فوالا سو لي 14000 انا اللي رحت. جي بيي اسكو نو باي كو انا باليش كل واحد راح، كل واحد عنده ليكيب تاعو. دونك جيتي شيف ديليغاسيون بار ديفو. Suite au dossier cité en référence, nous avons rendu 9175 euros sur les 14000. C'est la différence par rapport à... Répondez à la question تاعك. C'est bon. زيد الاخرين، زيد. عندك لي زوج دوسي خليه يشوف عنده الحق. لا با بروبليم. دوكا شفت انا على بالي كانوا حد يتشوكاو كيقراو الاسماوات ويشوفوا لا ريستيتيسيون كي تقول بلي مسرقوا. فو اليوم تشوف باللي هذيك سي بور سا كان يفرح جوز كاملين الاخرين. وري واش هضروا اونكور، نهضروا على بيونوس ايرس ديال اللي كان شاف ديليغاسيون فيه محمد. روح لي ديريكتومون بيونوس ايرس، انا با كيما بلي برا وانا با نو جوستيفي حنايا شاك فوا. روح على بيونوس ايرس، ورينا بيونوس ايرس. او لورد ميسيون تاع دابور ورينا لورد ميسيون جلوبال. يا اخي هذه القناه قالت بلي عمار يريح دو دوسيي سورتي. سي بون هذا واش قال؟ يحط روحه في الدوسي جلوبال ويحط روحه في الدوسي. وهذا عدم احترام للسكرتير جينيرال، عدم احترام للتريزوري، عدم احترام للبريزيدون. صاحبي ديال البريزيدون مشارك في اللعبه، كان كاينه لعبه. عدم الاحترام للبنكه كي فيها كونترول. لا بنك مالا لا بنكه ديالي تجوز نابورت كوا، سي با اون بنك. جوز اولمبيك وريلي، لا وريلي الاخرين وراهم الكاشي، ما خرجش الكاشي. كاشي في لورد ميسيون. لا فوالا يا اخي قالوا بلي يخرج بلا لي كاشي لا بوليس هذيك. شفتوا في هذاك لي كاشي
سيل فو بلي باش نكونسونتي روحي ما تهضروش الله يجازيكم باش نكملوا رابيد. انا طولنا واش وقت خرج عمر براهيم لو 3 نورمالمون وقتها نخرج نورمالمون الميسيون نخرج لو 1 اكتوبر سي بيان سا لادميسيون اللي سينياغولي نورمالمون وقتها ندخل لو 14 وقتها دخلت لو 17 اكتوبر. على بالكم علاش رحت لو 3 اكتوبر؟ الناس يحاسبوا لي على الوقت هذوما. انا كي واحد مسؤول كبير في الجزائر ما نعرفش عمر براميه وقتها يروح على بالكش على تور دي موند المره في حياتي كي كنت اتليت وكنت ماناجير دي بلو غرون اتليت دو موند. جيتي لو ماناجير de deux et l'entraîneur dans un cas des 2 plus grands athlètes du monde. ماشي تو سبور كونفوندو ماشي في الاتليتيزم. تحس نتاع عمر برحميه وتعسني هو راح تال جور يعني عمر برحميه كي يروح. نقول لكم سي ان ديكالاج سي فوز افي روماركي سي ان ديكالاج 3 جور. على بالكم علاش الديكالاج هذا صرا؟ لا ريونيون سرا لو 4 لا في تاع الديبار. لا في تاع الديبار تاع تاراغونا حسيبه بولمرقه باسكو سي نو كي étions انفيتي انا وياها. يصرى لباباها الله يشفيه يصرى لباباها مشكل على 6 تاع العشيه تكتب لنا قلنا بلي جو نبو با مي ديبلاسي. Et qu'est-ce qu'on a fait? On a tout simplement décalé le départ. La réunion c'est le 4. علاش نروح le 1 ما يروحوا بكري. J'ai décalé tout simplement le départ. ها هو لو كا هذا اللي جبدوه ومش نعرفوا واش وراح وعاود ومش نعرفوا شي. بون هو سي ان دوكيومون كونفيدونسيال تاع حاسبه مي بون enfin c'est pas confidentiel. لا لازم تجبد لنا الباسبور ديالي تيا نقولوا بالك نعرف واحد في لابوليس ومش نعرف واش هي. اش بدا الباسبور تاعي؟ جو في توجور لي فوتوكوبي دو مي باسبور قبل ما نرجعهم. انا اللي يقولوا بلي هذيك جافي با فيزا من موا نوفمبر ما كان عندي فيزا ما والو دونك جو بوفي ما عنديش فيزا ما نقدرش نخرج. الباسبور تاعي حاولته ورحت للتجمع الاسلامي كيسكام يحاسبوا دوك نتحاسبوا. ما عنديش فيزا ما عنديش. نوفمبر مات لي نوفمبر ديسمبر جونفي فيفري مارس افريل مي جوان وجويي حتى جوان ولا درت حتى درت فيزا ودوموند ومنها مي لاني طرت هذا نحرق لي فرونتيير باش نطير ونخرج كي نخرج كما واحد دخلوه. بريف ها هو لو كا كي سي بوزي. لو كا كي سي بوزي سي كو tout simplement Boulmark a demandé qu'elle ne pouvait pas partir. La remarque qui تحبوا على الناس. Je vous informe. بشرفي وبالكونترول تاع لا كونتابيليتي البي انا اللي خلصته البيونس ايرس سي بون. خلصت البريمي بي وزدت رومبوسيت وشريت الدوزيام بي اللي رحت بيه. بريمي بي كي حاسبها ما راحش دونك سي لوتيل انا اللي خلصته تما سي بون. كي تتهموا في الناس وما نقولكمش لمنا نو معليش هذه اتهامات تهموا في الناس. اليوم هذيك نورمالمون سي بري اون شارج بار لو علاش هذه الامور اللي ماشي مليحه. هاي واش كتبت لي بولمرقه وكتبت لاجونس هذيك لو ديمونش 30 سبتمبر 2018 à 18h24. 18h24. Bonjour. Suite à une situation familiale de dernière minute, mon père est tombé malade en réanimation, gravement malade. Je suis dans l'impossibilité de voyager à Buenos Aires. Et je vous prie de bien vouloir annuler mon billet. J'étais obligé d'acheter un autre billet. J'ai acheté mon billet. J'ai refusé que le comité olympique ici. J'ai refusé. وشحال سقام لي ثاني هوريزمون كي ليتي رومبورسابل. انا هضرت مع الصحافي قلت له يبان عليك بلي هاك شباب قلت له راه عملت تحريات دومونديهم الفوق قلت لهم يوروا له كل شيء. كمل دوكا لي زوت دوكيومون. سي برهمية فقط يعني انت ممكن
بالنسبه للاعلام فقط باش يعرفوا مثلا واحد اهل اختصاص يكون محاسب يشوف ان دوكيمون في الاعلام يفهم يعني كل شخص مختص في مجال معين يعرف. برك لو سيرفيس فيه حنا اللي ندومونديو في لا كونتابيليتي ابخي شاك دوسي دو سورتي اللي نديروه نتكالكيلا او نيفو دو لا كونتابيليتي حنا اون اكزيج لو كاشي تاع شرطه الحدود وقت الخروج وقت الدخول. هذا طلب من عند لا كونت سي لو سيرفيس فيه تاع لو دوسي دو شاك دوسي دو سورتي. هذه حاجه لازم يفهموها الاعلام. هذا مثلا قالوا الدوبل باللي راهو يروح يحط روحه دو فوا. واش من قوه واحد يكون عنده في الكوميتي اولمبيك باش يدير واش يحب؟ والله ما فهمت انا. الكوميتي اولمبيك شغل الكوميتي اولمبيك شغل نيمبورت كوا ولا براكه ولا ما فهمش. مام واحد شويه يقرا كوميتي اولمبيك هذا اللي فيه براف اللي فيه إزام اللي فيه شباح انت تفوتها له. وليكزيكوتيف تاعنا ليكزيكوتيف ما يتفاهموش. راك شغل كاين لوبوزيسيون وكاين شغل لي بارتي هنايا. كل واحد عنده صاحبه في حاجه اخرى. كي تحب انت تدي مرتك ريو وعلاش الاخر تاع مومبر ديكزيكوتيف ما يديش هو مرته ولادو ونخلصوا له؟ علاش نخلصوا غير هذا الغول هذا اللي يخلصوا له غير هو وما خلصوا؟ الانسان يخدم مخه. هذه اللي ما فهمتهاش يا اخي. قالوا يحطوا دو دوسي او دوسي كوليكتيف. ها هو سي بيان سا لوريجينال مادام. ها لو دوسي وها هما لي نو تاع لا ديليغاسيون اللي راحوا لبيورو 7. وين راهو عمر برحميه دو فوا، وين راهو شرجح دو فوا. دوك نرجعوا لطراغونا كيف دو فوا. هاولي شاكان سكي لابري ها هما بالكاشي كل واحد شرا سنتيم بسنتيم. نرجعوا دركا دوسي تاع طراغون كيف قال لك طراغون اش بدنا طراغون دور سي بون طراغون. ها هو الدوسي لو روتور اش بدنا لو بلوز امبورطون سي سا. وراه عمر برحميه في لا ليست هذيك. ها هو ميسيون تاعي انديفيدوال. وراه الاسم تاعي فيه اسمه. هما كانوا حد ما راحوش سي نورمال خلينا تقول قالوا بلاو في الدوسي كوليكتيف. هاو حد خونا حد ها هما لا ديليغاسيون لادجوان طراغون تاع سي با بوسيبل باللي واحد يدير حاجه في المقدر تخرج كاشي تاع لا بوليس تروح تسرق دوكيومون ما تعرفش مام با تقراه وتروح تتهم الناس ايميسيون. انا كي نقراها على بالك علاش ديسيدي تريبوندي ليميسيون هذيك يا بن عمي وهضبوها اون بوكل لا اون بوكل قاعده تفوت اون ديري حكموا مش نعرف. اي كاين ناس شرفاء كاين ناس منا كاين انا ما نقولش باش الناس كلها شرفاء. وهو نعمل اونكات نفيريفي. هاو عمار برحميه اللي حكمناه بعد فضيحه وبعد فضيحه ريو لقد حكمناه للمره الثانيه. حكمت الريح وسيخلصونها غاليه. على بالك جو سوي شومر et j'ai plein de temps. Je me fouille. عندي لي زاتليت لي جون هذوك نونطرينيهم سأتفرغ حياتي كاملة لهذه القضية. لأن سي نافير تاع الشرف تاع العائلة تاعي نهار اللي نموت ولادي يبقاو يشفاو باللي tous les dossiers je répète ceux qui veulent voir les dossiers لازم. كي رحت واش رحت ندير؟ رحت ندير باينة واش رحت حسبتي رحت نحوس ورحت باش نحوس ورحت نقول لك علاش رحت طراغونا. هاو لورد تاعي هاو الدوسي عليا ودوسي السورتي هاو لاليا والريتور. دوسي السورتي انا اللي رحت خلصت تاع لي جورناليست باش يروحوا يسكنوا يسبوا فيا هذو. والله انا اللي خلصتها لا كوسيون باش لي جورناليست يروحوا كاملين. هذوما اللي حلوا في فمهم اليوم داروا لنا الشرع في الاجتماع. امداو لي جورناليست ما تحشمش تهضر على لي جورناليست. كان راك في حل روح قول قدامهم بلي راني ضد انتم تروحوا. كي تلاقوا مع لي جورناليست صباح الخير سيدي يمس الخير سيدي تلحلها لهم. قول الحقيقه. نقول لك انا الحقيقه اليوم نفس الشخص كان يقول باللي علاش ديتوا الصحفيين جو سوي فيان انا اللي خايط لوتيل
وانا اللي كتبت هذه، وها لوطيل اللي خيرته، وانا اللي كتبت كل شيء واش فيه. ها هي جي فيرسي ا تيتر داكونت لو 8/4/2018 لا سوم دو 2190. هذاك واش كان عندي. كان معايا نسيبي الله يجازيه بكل خير، جا معايا زاد لي شويه قال لي الاخر كانت حبيتو يجيو تسكنوا. قال والجورناليست اللي راحوا هذيك كان فرحان، شافوا لي جو صاروا زاريان كوتي الطياره فرغانه يا خوتي. علاش البخل؟ علاش البخل؟ كاش ما انا واحد المونديت ويعمل لي ارتيكل يشكل لي فيه العائله تاعي ولا ناس صحفيين راحوا هنايا. لا هم داوهم في اجتماع رسمي، داو الصحفيين. وعلاش داوهم؟ يفالي يديو لي زونترينور، تو لي زونترينور راحوا، تو لي زاتيت راحوا. الخير كاين ودرنا كاتاستروف في الريزولتا. واش بيك الكاتاستروف كاينه لا كاتاستروف كاينه في التقهقر. وسمعت البارح في التلفزيون يقولوا باللي يحبوا يركبوا العائلات. كيفاش يركب العائلات؟ شغل في طياره تاع 250 بلاص كي يركب هذاك واحد في لافان تاع الطياره تتلاقى بها ما تلاقاش. وين جينيني انا في الطياره؟ يرحم بابا كان راكب انا لقدام، وهذاك اللي راكب الاورا 250 بلاص فاش جيناني. لو ميور ريزولتا تاعنا في لي جو ديتيرميني، لان دي ميور على بالك مقطع. نهار اللي كنا حالين قلوبنا طياره تاع مارسيل اللي يشفع على مارسيل، هذاك واش درنا نتائج رائعين. قلبنا كان محلول، حليناها للصحفيين وحليناها للعائلات ولكل من اراد ان يشتري تذكره. وعملنا تذكره 3 ملايين. ركبوا العائلات راحوا فرحانين، شافوا مارسيل ما ديرونجوناش كاع، ورجعنا ونا في لو ميور ريزولتا. ربي سبحانه وتعالى بارك لنا، ماشي حق ركبوا منا، ركب فوق ظهرك. خلصنا تذكره، الناس كل خلصت. واحد منهم غير جا في ليكيب هذه تاع التقطاع، باسكو كاين نفس جروب، هما خمسه العيط لما الجروب تاع البنات. واش يديروا الجروب هذايا؟ بدا يقطع، ولا داو لي فامي. على بالك واش نسى؟ بدات حكايه في مارسيل، نسى باللي هو راح هو ومرته. وكومبارازار والله غير مرته نيميرو 1 في لا ليست. جبتها له في الاجتماع قلت له اسمع مرتك نسيت بلي رحت انت ومرتك بلي تي ريسبونسابل نورمالمون، وبلي ما خدمتناش درت لنا غير نصف الخدمه. انا في ريو لا فامي تاعي ما تلاقيتش بها كاع، وراكم شاهدين كاش نهار جيت وحوست عليا وما صبتونيش. سيد عطانا بالنص، عطانا هاف تايم، درنا نص. كان يتجول مع جوزته وتكلموا عن ليالي حمراء في ريو، نفس الاشخاص اللي كانوا الليالي الحمراء في مارسيل. ما تحشموش، ها مليون فعل، لكن الحق يعلى ولا يعلى عليه. ها من الفرنسا يحبوا يخمجوا الناس، يخمجوهم. ها مليون من العداله يجري وراهم مخبيين كي الفيران، مخبيين كي الفيران. ها هي لورد ميسيون، ها هي واش خلصنا، ها هي ديك تهضر. ها من الدراهم مدوهم لي، نقول لك علاش رحت باش نخلص لا كوسيون. هاي لا كوسيون، هاي لا دوان اسبانيول كي تجي داخل لا دوان اسبانيول طالونسي. ها هما سكو جي ديكلاري لي 12000 اورو. ها هي لا ديشارج اللي سينيتها انا ديت غير 400 الدراهم. ها نتاع لا بنك. لا كوسيون سي كوا؟ في لي جو هذوما ميديتيرانيان لازم تخلق اون كوسيون. علاش؟ باسكو لا كوسيون كي تكمل كل ما تروحش ولا حاجه يحولك منها لي سبور كوليكتيف. كي كملنا رجعوا لنا لا كوسيون، زادوا دفيرسيون في الكونت تاع الكوميتي اولمبيك بلو نورمالمون. فوالا enfin voici le genre d'explication qu'il fallait. Mais c'est pas la peine. شوف اني شغل هذيك عجوزه وحكم السراق ما نزيدش اكثر من هكذا. سي بون نحبسوا رانا في 12 ونص. شوف جو فو برومي ما نزيدش عليكم باسا سيرا ليا. انا جو فو برومي باللي واحد يزيد يهضر غير نزيدوا نعملوا كونفيرونس دو بريس ونزيدوا نجاوبوه ونبهدلوه. بصح عمار يقول فرودور دونك نسناو في لابرودور. شكون بون للكلام بقيه. اسمع كل حاجه واحده. انا درك انا نعطيك. شوف عسل لا عسل انا واش نقول باللي
كي نتايا تعود مسؤول. تبعوني مليحه. وكليامات هذه تعطى في لي فيدراسيون ولي فيدراسيون ما يديروش وداو اموال الدوله ومنها. ما هي الاتحاديه التي اخذت اكثر نصيب من اموال الدوله؟ والتي لم تشارك في الالعاب الافريقيه. كان حبيتوا نتحاسبوا. قول لي ما هي القيمه تاع المنافسات التي لا معنى لها، التي تنظف الجزائر وانت مش قادر تفورمينا ميم با ان اتليت باش يشارك في هذه. انا نتحاسبوا كيما هكذايا باسكو صح لو سبور سي شحال درت، شحال لا بيرفورمانس تاعك، شحال منا. قول لي شحال من اتليت هذه لا فيدراسيون بعثت لي جو ميديتيرانيان دو طاراغون؟ واحد وأوليمينا في الدور الاول. اتقوا الله. قلت لك الباقيه كاين. كي تحبوا نبداو نتحاسبوا راح نتحاسبوا على شحال صرفنا كل واحد فينا في اللي جوز افريكان دو لا جوناس. واللجنه الاولمبيه راح يقدم ملف كامل وشامل الى السلطات المعنيه في هذا الامر، وتشوفوا بيان ما هي المصلحه. تهضروا انتم الملايير التي صرفت من طرف بعض الاشخاص في الالعاب هذه الاخيره تاع الالعاب. الناس اللي تلعب تجيب الماتيريال ومن بعد تدخلوا على لي جوز افريكان والماتيريال هذيك الساعه ملوت في هذيك. كوميتي اولمبيك ما كان لا ماذا بينا اتونسيون فو با واحد ثاني يقول اني مليح والاخر ماشي مليح. اللي عنده حاجه احنا قلنا يروح للعداله، احنا اللي راهم يهضروا كامل دينا على العداله، اللي يهضروا راه في العداله لي ديفورماسيون راهم ورا بعضها سي بون باسكو كان جوج اشخاص واحده وبدا كان هذه لاشين هذيا وراه يروح الشخص هذايا باسكو كان واحد يحسب روحه يقول كان يمثل الدوله. تمثل الريح يفوت تكون اهل باش تمثل الدوله. انا لا بالي بكل شك حال. انا احترم العلم واحترم العلماء واحترم الناس العقلاء، تقدر تكون عاقل هذه، لكن كي تحب تكون مسؤول في الدوله ما تقدرش توصل باللاتيش. هادو من الناس اللي ترافيكاو لي سيرتيفيكا سكولاريتي تاعهم. اسمع لي مليح. واللي ترافيكاو لي زاتيستاسيون داتليت ديليت. واللي ترافيكاو شوف سيكون للحديث بقيه. بزاف. 3 سنين 4 سنين وانا من الصباح الليل. اما البراهميه الكوميتي هل يعقل يا اخواني؟ انت برا في شغل خوك. انا كي نسمع حايد هذا واحد منهم يهضر على برا في نتشوكا تدخل لدارو تاكل ملحو ومن بعد تحب تدور عليه. واش حاب تدي اللجنه الاولمبيه؟ اللجنه الاولمبيه تاخذ بالديمقراطيه والانتخابات الحره والديمقراطيه. الجزائر اليوم هذا اللي صاير في الجزائر غير على جال ديمقراطيه. حبيت تشري الناس وكي تحشم تقول بلي هذا راح يحوس راح نحبس. سيرام يقول لي حبس. تقول بلي داو لي فامي تاعهم. نتحاسبوا شحال من ديبلاسمون داروا هذا المسؤول وشكون الناس اللي راحت انا والله ما نحب نحاسب. حبيت تدي صحابك كولوها كاع روح القاهره.